بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ وش اتک کناں شمارا مرچی کہ مراگش وشی صبح۔ امید کناں شما وش اتاں، خوش اتاں، شمے وشی، شمے خوشی برجا بہ بات۔ مئے بلوچ قوم، مئے بلوچ چاگرد، ہما چاگردانی ہوار نشتہ تیوگیں پاکستان ءَ در ملک ءَ منی وار وش بہ بات، خوش باتی، خوشی گرنچ بہ باتاں۔ شمارا کدی گرمی گوات مہ لگات، ہر وہد ءَ صبح وشی سردی ساہگ ءَ بہ باتے۔ اللہ پاک ءِ رحمت شمے سرا انچو نازل بہ بات، انچو نازل بہ بات کہ نودانی شنز ہما مردم جو نادراہ ہاں، اللہ پاک ءَ زوت صحت تندرستی نصیب بکا، ہما مردم جو جیڑہانی دیمپانی کنگا، اللہ پاک ءَ جیڑہاں زوت ہلاس بکا۔ آمین، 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 ثم آمین۔ منی وشی وشی گلیں چاروکان، یک رندی پدا صبح وشی سلام۔ انچو کہ شما زانے تا من شمے میزبان کئے۔ یاد ہی نہیں، دیما شما امروز چارے تا، بلے ہما جب منا اولی رندے چارگیا، اینی واسطہ من وتی نام گوشگ کپی تھی۔ اگر شما گوما نشتگا منا چارگیا، گڑا منا چی پہلے شما یعنی من نام گوشتا، من نام کئی۔ بالکل راست، صحیح زان شما۔ انچو کہ شما زانے تا من شمے میزبان ہما بلوچ، یک رندی پدا شمارا وش اتک کناں شمے وتی صبح وشی مراگش وشی صبح۔ گلیں چاروکاں، چونکہ شما زانے تا اے مئے ہفتگ جیسے ما گوشتگا پہلا بھی وتی مراگش کہ مئے پورا ویک ءَ سیلیبریٹ کنگے جو مئے بلوچستان ءِ ورنہانی دلبڈی کنگے واسطہ، آیانی ساڑینگے واسطہ یک جو استی ہما جو ورنائی ٹیلنٹڈ آں، آرٹسٹ آں، سنگر آں، یا کوئی دگہ جو کوشش کنگے اور آیاں وتی نام بنینتا اور نام بنینگے ہم کوشش کنگے، آیاں وتی یک پجارے بنینتا، گڑا آیانی واسطہ پورا ویک ءَ سیلیبریٹ کنگے۔ کلی شما ایوکا چیا سیلیبریٹ بکناں؟ منی وشی وشی گلیں چاروک منا چارگے، ہما جو آرٹسٹ آں من ادا وتی شو ءَ توار کت نہ کناں، بلے شما اودا نشتگ اتاں وتی کش گورے ہما آرٹسٹ آں جو شما چارگ ءَ اتاں، بلے اگر یکے کوئی سنگنگ کنگے یا کوشش کنگے، بلے باز مردم آیانا کننت ڈیگریڈ، شما ڈیگریڈ مکنیت۔ یک روچے، اگر من یک روچے گوشی، یک روچے بہ شما بس کالی یعنی کمو دلبڈی بکنیت کہ تو وش گانا جنگے یا تو ای کارا کنگے، تو وش کنگے، ترا اشی توکا مزید روگ لوٹی۔ چہ باز مردمانی باز خواہشات استا، بلے مردم آیانا باز ڈیگریڈ کنا کہ تو ای چیزا چیا کنگے، آ چیزا، فلاں چیزا تو چیا کنگے۔ آیانی شمے چہ گوشنتی ڈیگریڈ اور اے پیمیں کامنٹ ءَ چہ بازیں جو استی ورناہاں وتی سوشل میڈیا سائٹ جوڑ کتا، ٹک ٹاک ءَ ویڈیوز وغیرہ اپلوڈ کنا، بلے من چاری آیانی جالا کامنٹ اگر من بوانی بازیں مردم آیا ڈیگریڈ کنگے۔ چیا؟ پدا مردم چون چہ گوشنتی کامنٹ توکا آزری لگائینے، بیا ما مل کے شانی مذاق بنینی، چیا؟ اے چیز منی سمجھا نہ تے۔ دگہ کسی مذاق بنینگا چہ شمارا یک وہدے خوشی ملی، بلے آ مردم جو انچو محنت کنگے، آئی خواہشاتانی سرا، آئی دل سرا چے اثر کپی؟ جو شما آئی را ڈیگریڈ کنگے، شما بس کامنٹ کنے تا کمو چہ گوشنتی اصلی مذاق بیت، that's it. زیادہ سے زیادہ 5 منٹ واسطے تو وتی کامنٹانی سرا کندی یا دگہ وتی کامنٹ وانی کندی، بلے اے کندگ زندگی بھرے واسطے نہیں۔ ہو سکتے شما ہمیں کامنٹانی وجہ چی یک مردمی اگی زندگی توکا آ جو کنگ لوٹگے، کوشش کنگ لوٹگے، دیما آئیگے واسطہ، وتی ٹیلنٹ ظاہر کنگے واسطہ، ہما چیزانی واسطہ کوشش کنگ لوٹگے، ہو سکتے شما کامنٹانی وجہ چی آ چیزا مکاں، آئی جو استی کانفیڈنس لو بئی، اے چیز شر نہیں۔ اور من باز خوشی بیتی جو میں چہ گوشنتی ہما مردم جو آرٹسٹانی، ینگ آرٹسٹانی جو استی ٹیلنٹڈ ءَ دلبڈی کنا، ساڑی کننتی آیانا، شرے شرے کامنٹ کنا، آیانی حوصلہ افزائی کنا۔ شما باز شرے تا اور انچو مردمانی حوصلہ افزائی بکنے۔ انچو ما پورا ویک ءَ سیلیبریٹ کنگے ینگ آرٹسٹانی، بلوچستانی جو استی ورنیں آرٹسٹانی پورا ویک ءَ سیلیبریٹ کنگے، آیانی دلبڈی کنگے واسطہ۔ انچو شما بھی، انچو شما آرٹسٹ ءَ گندتاں، آیانی کمو تعریف بکنیتاں، آیانا کمو سپورٹ بکنیتاں اور غلط کامنٹ کنگا بند بکنیتاں، پلیز۔ گلیں چاروکاں، انچو کہ شما زانت، جب مئے گپ جا ینگ آرٹسٹانی بارو نی، شما مرچی حیران ات کہ مرچی شمے ہوسٹ ءَ کجام گیسٹ، کجام ینگ آرٹسٹ آرتا جو بھی بلوچ اسپیکنگ شمے واسطہ۔ شما باز حیران ات۔ من گوشی یک رندے شما بس، من وتی کیمرہ مین ءَ ریکویسٹ کناں کہ استاد کمو کیمرہ ءَ چکرین، مئے گیسٹانی نیمگا، بلے شما گیسٹ ءَ یک رندے بچارت۔ منا گوشگے ضرورت ہی نہ کپی کہ شما زانت کہ اے کیا اے مئے بلوچی، اگر من بگوشاں، ٹوئن رام شام، مئے بلوچی رام شام ادا مئے کرا نشتگا۔ اشانی باروا من ہچ گوشگے ضرورت ہی نہ کپی۔ بیا مئے اشاں شمئے گوما اور دل جولانکی ءَ چی وش اتک کنی مئے مراگش ءِ توکا ٹوئنز برادرز۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ وش ات جوڑ، وش ات، طبیعت وش ات؟ بس جوڑ، شما چون ہے؟ شما سیم سیم ریپلائی دے گئے۔ ہمیں سمجھ کے آلموسٹ ما سیم ہے۔ ما تھاٹ پروسیس بھی سیم ہے۔ شما وش برابر ہے؟ الحمدللہ، الحمدللہ۔ تو وش ہے؟ الگ الگ، منا مرچی الگ الگ جواب ما وش ہے۔ شما چون ہے؟ الحمدللہ، الحمدللہ۔ آواز بھی سیم ہی۔ چی نام؟ منی نام عادل ہے۔ منی نام عاصم ہے۔ شمارا مردم الگ الگ پجا کارا؟ ہما مردم کہ مارا، مطلب، زیادہ ٹائم سپینڈ کام ہے گونا، المی آ پجا کاری۔ ہما مردم کہ فرسٹ ٹائم گندے انچو کہ تو گندگے کمو مردم جستے کمو کنفیوز با۔ ما و حیران ہوں، ایشی چارگی، ایشی چارگی، ما کئے چارگی ہاں؟ بالکل، بالکل۔ یہ بھی شمارا وت یک دومی رو پجا، منی سوال ہے بیچارتا گلے چارگی، شما وت یک دومی رو پجا کارے۔ نہ، کدی کدی منا لگی عادل ہے، اور کدی کدی جستے منا لگی ما عاصم۔ نہ، لگگ لوٹی۔ جی، بالکل۔ مطلب، گلے چاروکا منی سوال ہے، بچا جب میں ٹوئنز یندا مائنا انچی سوال کنا کہ تو یک دومی رو پجا کارے دا۔ شرے سوال ہے، باز شرے سوال۔ لوگ والا کنفیوز میں بلی کدی کدی کنفیوز وینتی۔ ہاں، لوگ والا اچو نہ بنتی چیا کہ مارا کسانی چی گندگے ہیں۔ بلے کسے نوکیں بھی گڑا کمو بھیا مسئلہ بیتے، بلے کسے کہ زیادہ ٹائم میں گونو گوازی نہیں گڑا اچو مسئلہ نہیں۔ ویسے میں فیملی فرینڈز ہیں نا، حسن حسین نام ہے، حسن حسین، ہرچی تو بیا۔ اچھا، اچھا۔ ہرچی تو بیا۔ ہاں، یہ پہ میں یوں بھی کنا کہ کدی کدی ایشاں عادل عاصم، عادل عاصم، عادل اوری آتا اور کنا۔ تو ہرچی، ہرچی دے مشتاتا یا۔ ہرچی، آنی ہرچی کہتی ہم۔ ہرچی کہتے ہیں۔ ہرچی کہتے ہیں۔ نی یکے اوشتی نا میں تو نہیں نام گرا۔ ہرچی تو بیا۔ ما بلے پتہ چون انچو کدی کدی نا سین زیرا۔ لیکن ہماری جن بھی بی نا اوشتی چو جواب نہ دیا۔ ہاں، یہ پہ بھی۔ شما کنے انچو؟ کمو کنے، کمو باز کنے۔ راز پاش کمو باز، کمو باز کنے، چلو۔ نی شما کمی وتی باری ءَ بوشت، میں گلے چارو شمارا زانا، من ہم زانا، بلے من لوٹاں شما وتی کسانی کسانی انٹروڈکشن۔ انٹروڈکشن اصل مچے، مطلب، ما دوئے بلوچ ٹوئنز ءِ ناما پجا آرگ بئیں۔ ما سنگر، سانگ رائٹرز اور میوزک پروڈیوسرز ہیں۔ اور یہ چہ ابید ما دوئے فلم میکنگ ءِ پاس آؤٹس ہیں، کے یو ءَ چہ، یونیورسٹی آف کراچی ءَ چہ ما، مطلب، فلم میکنگ وانتا۔ تو ما فلم میکنگ بھی کنیں، ما میوزک بھی کنیں اور مئے تعلق لیاری ءَ چہ ہستے۔ اور ما لیاری تو ایکٹیو سوشل ایکٹیویٹیز آنا، یہ بڑے چیز آنے تو۔ بالکل، اے سوال ءِ جواب تو دا، دیمے سوال ءِ جواب آ دا۔ دیمے سوال جس بکا، بالکل۔ اے چیز شر، مطلب، شما سوشل ورک بھی کنتا نا، سوشل ایکٹیویٹیز۔ آ چون کتا؟ اے پیم کہ ما 2012 چہ نی ما اے گو کہ آئی جواب عادت وائی نہیں مگر چار ملے۔ ما 2012 13 چہ سوشل ورک سٹارٹ کتا۔ ہما ٹائم کہ لیاری حالات شر نہ بوتگاں، گڑا اے چیزیں نیڈ مارا باز محسوس بیتا۔ مئے لہتے سینئرز بیتگاں، مئے برات و مئے کزن، مئے سینئرز آں، آیانا لہتے سٹیپ زرتگاں تا، لہتے یوتھ کلبز وغیرہ بنینتگاں تا آیانا۔ گڑا آئی چیرن ما یکے راہ ءَ درتکیں کہ مارا لیاری ءِ جو چکاں نودربراں آیانی کمو، آیانی بہتری ءِ واسطہ کمو لہتے ایکٹیویٹیز کنگی ءَ، پروگرامز کنگی ءَ۔ گڑا ایشی ءَ چہ ما فوٹوگرافی، فلم، اے چیزانی آ زرتیں، سچویشن تے یک میڈیم بنائینتے اشاں وتی۔ و پدا اشاں چہ ما چینج کرگ ءِ کوشش کتیں۔ بالکل۔ مئے گوما ہمینچو بیت کتا، تھیٹر ءِ تھرو، میوزک ءِ تھرو، یا فوٹوگرافی ءِ، فلم ءِ تھرو ما اشاں چہ مائیگن ءِ جو است 2012 13 چہ کوشش کنگ ءِ کہ بکنیں اور کانفرنسز وغیرہ کنائینتگاں لہتے بل لیڈرشپ اے پیم ما کنگ ءِ سلسلہ چلگ ءِ۔ اور انگا تک بھی مئے، مطلب انگا تک بھی سوشلی ما چیزاں تک ایکٹیو ہے۔ مئے کزن ہے، مئے یک سینٹر استے مہرگڑھ ءِ ناما چہ، مہردر آرٹ اینڈ پروڈکشن۔ بالکل، بالکل۔ آئیے بھی ما ہو یک حصہ ہیں اور آیانی کو ما اور وت بھی کار کنگے، ایز فری لانسر بھی تک میں چل۔ باز شری کار شما کنگے تا اور جیسے انچو کہ موتی مراگش بنداتا قبضہ کہ ما پورا ویک کا جو میں بلوچ ینگ آرٹسٹ ہیں، شانی دلبڈی وسوں پورے ویک سیلیبریٹ کنگے۔ شما چے گوشگ لوٹے میں بلوچ آرٹسٹانی کو؟ خیر، ما سجن چہ پیسرا وا تھینک فل بیگ لوٹاں وشے کہ ڈیفینیٹلی، مطلب، اے میں فرسٹ ٹائم نہ، اے جاگہ، اے سیٹ اپ میں فرسٹ ٹائم ہے، بلے ما باز دیر کار کے۔ حسین سر بھی مارا زانتے، ما مطلب 2012 13 چہ آن ورڈز ما اتگے پنچ شش بار۔ گڑا اے شری ہے کہ مطلب، اور منی خیال ہے ہر چیز کہ ہمیں پہ میں اے وڑے پلیٹ فارمز ہیں، یعنی ایک حساب تو گوشت کنے ڈیوٹی ہے کہ وتی ینگ آرٹسٹ آں، آیانا جستے اپریشیٹ بکاں، آیانا جستے پلیٹ فارم بداں، وتی گپانا دیما آرگے واسطہ یا یعنی ایک وتی پجارے واسطہ۔ سو من اپریشیٹ کنگ لوٹا چیزا اور بلوچ جو استے ڈیفینیٹلی ایک باز ٹیلنٹڈ قوم ہے۔ اگر تو لیاری ءَ چہ گر مند تک برو یا تو جو استے پورے کوسٹل ہائی وے ءَ برو، پورے کوسٹل بیلٹ ءَ برو، یا ون تو جو استے وتی سلیمانی بیلٹ ءَ برو، ہر جاگہ ترا جو استے ٹیلنٹ جا جا ملی، ہر وڑا، چاہے میوزک ءِ توکا بہ بی، چاہے جو استے رائٹنگ ءِ تہا بہ بی یا فلم ءِ تہا بہ بی، مرچاں نوکیں نوکیں میڈیمز آ بھی ایکسپلور بینگا، سو ٹیلنٹ ءِ کمی نیست۔ اے شری کہ شما جستیں آیانا دیما کارگے اور ما بھی اپریشیٹ کنیں، مئی بھی کوشش ہمیں بھی کہ وتی جو مئے ینگسٹرز ہاں، جو ما شنگا مطلب نوکی کائے گیا، جو ہمایانا کہ انیشیٹو زرتا، ما آیانا بالکل گائیڈ بکنیں اور ہمیں چو کنٹریبیوٹ کت کنیں بکنیں as a, you know, society فرد بیگے۔ بالکل، بالکل، باز شری گپ۔ تو چی گوشگ لوٹے گی بارے؟ بالکل، اے اسٹیپ وت یک مزنیں اسٹیپ اے چیا کہ تو وتی آرٹسٹاں سیلیبریٹ کنگے، وتی نوکیں ینگسٹرزاں سیلیبریٹ کنگے، چیا کہ باز ضروری ایں۔ جب تئی وتی قوم یک اثاثہ ایں یا تئی قوم یک مزنیں پلیٹ فارم ایں، آ سیلیبریٹ نہ کنتے یا آ سپورٹ نہ کنتے، گڑا منی خیال ءَ ہمدا چہ دلبرداشتہ بنتے باز زیادہ۔ چیا کہ اے انچیں پلیٹ فارمز ایں کہ آیانی آواز بازیں جاگہ شت کنتے۔ بالکل۔ سوشل میڈیا و ہستیں، بالکل اے اتکا کوئی آئی نیست، بلے اے انچیں جاگہ کہ اودا چہ کنیکشنز دریافت کناں بازیں، اور بازیں مردم نشتگاں جو در ملکاں، جو بلوچ آں، بلوچ ءَ چہ علاوہ بھی آ دست کننت، آیانا اپریشیٹ کت کننت، گڑا باز ضروری ایں منی خیالا۔ اور ہمیں ہی چیزے کہ آیانی توکا یک، چی گوشنت، آس مان کنت کہ مارا دیما انگا کنگ لوٹی، پرچا کہ مئی جو وتی بلوچ قوم مارا عشق کنگے یا مارا سپورٹ کنگ بیگے، گڑا آ انگا زیادہ آ چیزا وتی دلا چہ کنتے۔ گڑا ضروری باز شر اسٹیپ ایں۔ بالکل، باز شر شما دوئیناں اے چیزا را ڈسکرائب کو۔ جیسے لیاری بارے ما گپ بجنا، شما بھی لیاری بارے گپ جا، ما لیاری گشن منی بلوچستان جو ہستے لیاری۔ اور لیاری چہ ما ہر وہد جب لیاری گپ کہتے نا، شمارا گوشاں کہ مردمان گوشاں اگر شمارا ٹیلنٹ چارگی، گڑا شما بروت لیاری۔ شمارا لیاری لوگا چی یک باکسری، یک سنگری، یک ترا چی گوشتی، ہر ٹیلنٹ ترا لوٹی ترا اودا چی ملی۔ ہر آرٹسٹ۔ پہلا ہمیں بیتا کہ مردمانی نا یک مائنڈ سیٹ بنے ترا لیاری بارے۔ ہاں، بالکل۔ چی بیتا حالات درستی جاگہانی خراب بیتگا، کراچی انگت تک حالات خراب ہیں، بلے جو لیاری ہائی لائٹ بیتا نا یہ چیزا چی، پدے ہمیں اے باز شرے کہ لیاری ہی ورنے یا لیاری جو ہمیں پرانا جو نام بیتا گینگسٹر وغیرہ والے، یعنی شمے یہ سوشل ورک ایکٹیویٹیز چی آ چینج بیتا۔ اور درست ٹیلنٹ شما ہی دیما آرتگا کہ مردم ای کتکا، کتکا۔ نی چونی پہلے چون بیتا، اگر آٹو والی ار گوشتے کہ لیاری جانا ہے، نہیں، نہیں۔ ہاں، لیاری۔ لیاری نہیں، ہم دوزخ لے کے جائے گا، پر ہم لیاری لے کے نہیں جائے گا۔ بالکل، بالکل صحیح گپ ہے، اسی تو کوئی شک نہیں۔ اگر لیاری ہے نشتگے کوئی ورگے چیزی آرڈر کو تو رائڈر من ہوتا لیاری۔ بالکل نہیں۔ نہیں، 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 اگر ہم آپ کو کھانا دینے آئیں گے نا، ہمارے گھر میں فاتحہ پڑھی جائے گی پھر۔ میں حیران بیتگا لیاری ہے، مطلب انگا تک مردم انچو کننتی۔ انگا تک استے، اسٹیریوٹائپ استے مردمان۔ اور جو اگر بعض مردم ہمیں شکایت کو تب نا جابس وغیرہ انٹرویوز آنی شتگا اگر دوستو کو تو بلوچ تو لیاری مردم ریجیکٹ۔ بلے چاہے تو ہمیں چو ٹیلنٹڈ ہے۔ انو چونی جو تو لیاری کی طرح اچ نہیں تو کار کنے تو بیا۔ چی من زاناں تو ٹیلنٹڈ ہے، تو یک ٹیلنٹڈ جاگے اچھے پیدا کے۔ موسٹ چو ہمیشہ نا کہ دنیا گولے ہر وقت نیگیٹو چیز نہ بیتی۔ اور مردماں پہلا ٹیما لیاری نیگیٹیوٹی چارتا بیتا، مردم ترستگاں۔ بلے یہ پازیٹیو سائیڈ بھی اسے شما بچارے تو اور آئی پازیٹیو مردم شما کر نشتگاں۔ شما فلم میکنگ کے حوالے چہ من گوشتا کراچی یونیورسٹی ونتن چو بعضی مردم ہستن من اے نہ سوچتا بیتا پہلا کہ جیسے انٹر لیول ءَ بیتگاں، منا خبر نہ بیتا کہ فلم میکنگ وانگ بھی کپیتی۔ بعضی مردم آئینے بھی نالج نہیں۔ فلم میکنگ چون وانگ بیتی، شکم ڈسکرائب بکنے۔ سر، فلم میکنگ جستے پراپرلی کورسز کنے نا ملٹیپل یونیورسٹیز آنا۔ ہمیں پہ بیچلرز کنے نا ساری، اور بیچلرز 4 سال بھی۔ بالکل۔ اور پدا ایران ماسٹرز مروچ مدیر خالی زیبسٹ کنے نا کہ باقی ماسٹرز انگا تک آ وڑا جستے اناؤنس نہ بیتا، مطلب مئی اے پیم بیتا کہ ما، ایز عاصم ٹولڈ you کہ ما ساری جستے ہمیں، ما فلم تھرو دیستے کہ چینج باز کائے گئے نا علاقہ تہا۔ مطلب ساری جستے ما 2013 یا 12 تھا۔ 13 تھا، 13 ما ایک فلم بنے تھا امن نامہ۔ آ، مطلب باز میڈیوکر لیول فلم بیتا، پرچہ کہ آ دورہ تو آ دورہ پشت وتارا چارے تھی کار ڈیفینیٹلی وقت کو نا امپروو کنان کانا۔ سو آ ٹائم ما فلم بنے تھا ہمیں چیزیں سرا بیتا کہ جستے ہمیں چو بھی گینگ وارز بہ باں یا کرائم ہمینچو بھی دیمتر بہ بی، بلے جستے ایٹ the and کٹی ہما چیز کہ مہر و دوستی جستے یا پھر ایجوکیشن ہے، اے جستے برزتر بھی چیزا چی۔ گڑا فلم ہمشی سرا بیتا کہ ما جب ما آئینی اسکرین کنگا ملٹیپل جاگہ شتگیں، فار ایگزامپل اے علاقہ شتگیں، اودا شتگیں، انچے ایریاز آنا، مطلب مارجنلائزڈ کمیونٹیز بیتگاں خاص طور پر۔ گڑا ما دیستے کہ اودا فلم ءَ چہ باز چینج کائے، مطلب مردم جستے چارگیاں، کندگیاں، گریوگیاں۔ گڑا مارا اودا چہ اندازہ بو کہ باز پاورفل میڈیم ہے۔ پرچہ کہ ترا آ چیزا ایکسپیرینس کنی نہیں، مطلب تو کتاب وانگا ہے، کتاب تو وانگا ہے، باقی چیزیں تو وت امیجن کنگا ہے، ناول تو وانگا ہے، تو وتی ایک جو تی پرسپیکٹیو ہے، تی جو استے تو وتی انٹرپریٹ کنگا ہے نا کہ چے وڑا اے پیم اے بیگے، اے نہ بیگے۔ بلے فلم ہما میڈیم ہے کہ ترا پیشوں دارینگ ءَ، ترا جو چیز گوازینگ ءَ، آئی ءَ چہ پورا ایکسپیرینس ءَ چہ گوازینگ ءَ نا، ترا آواز بھی کائے گا، ہما وڑے ہما سین ءِ آواز کائے گا، ڈائیلاگز آں، ایکٹنگ الگ بیگا، ملٹیپل آرٹ ءِ ڈسپلنز جو اوور آں۔ گڑا ایشی ءَ چہ مارا اندازہ بو کہ جستے فلم باز پاورفل، باز اسٹرانگ میڈیم ہے اور چینج آرگ ءِ واسطہ۔ گڑا پدا مئے گوار نازن بلوچ، جستے ابھی ایک آئی جستے فلم ءِ پاس آؤٹ اقرا یونیورسٹی چہ، آئی ءَ پہلا جستے ونتا بیتا۔ گڑا آئی ءَ مارا گو کہ شما کے یو ءَ برو اپلائی بکنے۔ تو ما جو شتے اپلائی کتے کے یو ءَ، کمپٹیشن باز بیتا، نو ڈاؤٹ، بلے مئے دوئینانی بو سم how luckily. تو پدا آئی ءَ رند اے وڑ جستے ما کنٹینیو کتے۔ تو ہمیشہ کہ کے یو ءَ باز بلوچ بچک، جنک مرچا کائے گیا وانگ ءِ واسطہ، ما اپریشیٹ کنے آیانا۔ تو اے چیز مطلب مرچا ایک نارمل چیزے بنتا کہ فلم ءِ بارے ءَ جستے آگاہی گیش بیان۔ بالکل۔ اور مطلب ہما انچو کہ تو گپ کو نا، ساری ہمارا خبر نہ بیتا۔ بالکل، بالکل۔ چیئے کہ یک لمیٹڈ مردمانی مائنڈ سیٹ بیتا اور مردم زیادہ ایکسپوز نہ بیتگا انگا تک بھی مردم سوچن تے ہمیں۔ انگا تک بھی بالکل، ایکسپوز نہ بیتگا چیزا چے، بلے سوشل میڈیا اے چیز نو کم کتا۔ بالکل۔ مردم گندگا کہ دنیا چے وڑا کار بیگا، مطلب آ کنیکٹڈ آ نا، تو ہمدا نشتگے بلے ترا خبر ڈنا چے بوگا۔ تو اشی وجہ چے مئی تو بھی ایک چوشیں انسپریشن ہے۔ اور پدا ما اے کنٹینیو اور یک گپ ایشی کہ مردمانی اے چیزے تو کنے ایک مائنڈ سیٹ بھی بنے تا نا کہ اگر جنک بیتی گڑا ڈاکٹر، بچک بیتی انجینئر۔ بالکل۔ گڑا ما ہمیں مرد چوشی نا ہمیں گوشے جب ایک یکی بیٹنگ کا، ایک بالنگ کا، فیلڈنگ کا، فیلڈنگ کے واسطہ بھی مردم لوٹی نا مارا۔ نی ہمیں چیزے کہ جنک ڈاکٹر، بچک انجینئر۔ اور باقی جو فیلڈ ہے نا، گوشے نا، چیئے کہ مارا اینی بارو اویئرنس نہیں تھی کہ ایشانی بھی چچو اسکوپ استی۔ اور جیسے شما شتگے یونیورسٹی یا فلم میکنگ ونتا، آئی ءَ چہ پہلے چی سوچتا بیتا کہ فلم میکنگ چی ہے؟ جب ونتا، آئی ءَ بعد نی چون سمجھتا ایشی؟ باز شریں سوال ہے۔ کوئی بھی چیزے وانگا چہ پیسرا تئی سوچ آئی بارے گا بالکل الگ بیتے۔ بلے تو کہ جب آئی وانگا لگے، یا سرپد بیاگا لگے، گڑا آ تئی واسطہ یکدم دگہ دنیا بنی۔ فلم پیسرا مئے واسطہ بیتکاں کہ خالی انٹرٹینمنٹ ءِ یک ٹول بیتا۔ بلے جب تو فلم ءَ وانگ ءَ لگے، ترا اندازہ بیتے کہ چکا مزنیں چیزے اتکا، چکا آئی توکا یک ہمارے پشت، یہ یک خالی ویژولے چلگے، یک شاٹ سمپل سا، یک شاٹ پشتا 100 مطلب آں۔ بلکہ اگر تو ہما ہبرے ہم یہ تو کت نہ کنے تو یہ پیش داری نہ، یک شاٹ تھرو تو یہ تو ڈائیلاگز بھی مان نہ کنے، بلے تئی آ جو شاٹ ہے ہمیچو پاورفل بھی آوت گوشی کہ ما چی ہبر کنگو۔ گڑا یہ انچے ہبرا کہ تو کت نہ کنے، جو تو یہ لکھت نہ کنے، آ یک ویژول ترا گوشت کنتے، گڑا اچو پاورفل ہے۔ اشی نی پشتا یک فوٹو بنتا، چکا پاورفل ہے شمے۔ گڑا ویژول دوستی وت یک باز پاورفل ٹول ہے۔ اور جب ما ایشی وانگ لگے گڑا ترا اندازہ بھی کہ ایشی توکا سائنس بھی مانے، ایشی تا میتھمیٹکس بھی مانے، ایشی تا فلسفی بھی مانے، ایشی تا لٹریچر مانے، ایشی تا ہرچ ڈسپلن تو بگو مانے۔ چیا کہ ایشی فلم ءِ تہا تو ہرچ کوئی بھی فیلڈ بزیرے تو آئی ءَ پیش داشت کنے۔ چاہے میڈیکل بھی بھی، چاہے فلسفی بھی بھی، چاہے سائنس بھی بھی، تو ہر چیزے لوٹے تو یہ تو مان کت کنے، اسپورٹس بھی بھی، یا کوئی ترا بایوپک کوئی پیش دارنگی، کوئی مزنی لیجنڈ ترا آئی لائف پیش دارنگی کہ چتو بیتا، گڑا آئی بھی تو پیش داشت کنے۔ گڑا ای پہ میں واضح فلم، ابراہم لنکن سر فلم، انی جیسے سنجو ایک فلم بیتا باز، اور بازیں چے مثال ہیں۔ گڑا تو اے پیمیں بازیں چیزاں دیما یارت کنے فلم ءِ تھرو۔ اور چینج واسطہ منی خیال ءَ سجنا چے، بلکہ ما اے گوشگا شرم من نہیں کہ سجنا چے پاورفل جستے میڈیم کوئی بھی آرٹ ہے، آ فلم ہے۔ پرچا کہ اتکا ساؤنڈ بھی مانے، اتکا ویژول بھی مانے، اتکا پوئٹری بھی مانے، اتکا لیرکس بھی مانے، میوزک بھی مانے، اور اتکا ڈرائنگ، ہر چیز مانے۔ گڑا پمشکا باز پاورفل بنانے۔ بالکل، ہمے چیزیں جیسے کہ اگر من وتی گپا بجناں، ما جرنلزم ونتا اور منی بھی یک سبجیکٹ بیتا فلم میکنگ۔ اچھا۔ فلم میکنگ جب منی سبجیکٹ ات، ما ایک دم حیران، مطلب من جرنلزم وانگیا، منی فیلڈ کو فلم میکنگ چیا؟ نی جب آئی بعد ما یہ پیمیں باز سوال کوتا، گڑا مارا جو میں ٹیچر گوشت، گوشی ہما مردم جو میڈیکل وانا، یعنی کہ ابھی میتھمیٹکس ہستے۔ بالکل۔ بالکل۔ چونکہ یہ پیمیں جب شما دیما روے تو شمارا سمجھا کہتے۔ بالکل۔ نی جب میں فلم میکنگ ءِ سبجیکٹ ات، آئی بعد آئی توکا من چو باز منا مشکل لگے تا اسٹوری بورڈ بنینگی، ترا ویژول گوشگیا، ترا درسے چوشین فریم سیٹ کنگی، چی، چی نہیں، نی اسٹوری بورڈ سرا منا باز مسئلہ بیتا۔ ما خالی یہ گوشتا، میم ایشی چو کنی، ایشی چو کنی، ایشی چو کنی، نا، ایشی منا بکا پیش بدا۔ تو اسٹوری بورڈ اسکیچ بکا پیش بدا، اسٹوری بورڈ چے وڑ بنی۔ نہیں میم، اس کو ایسے کر دیں، اس کو یہ ایسے ایسے نہیں ہوگا، یہ بنا کے دکھاؤ۔ بالکل، بالکل۔ نی آئی بعد جب میں یہ چیز سکھتے، نی میں جب دیما اتکے مارا گوشتے، گوشی جرنلزم ءِ توکا خالی شما یہ نہیں کہ شما آن کیمرہ روے نندتا شمارا کیمرہ ہی ملی، بلے ہما جو کیمرہ پشتا مردم آ چکا کار کنگے، ہو سکتے شمارا آ کار کنگ کپی۔ پمشکا اے چیز شمے چوشین توکا استی، سبجیکٹ توکا۔ فلم میکنگ باز منا پدا رندا جب میں خیر سبجیکٹ آ روان، میں یک سیمسٹری سبجیکٹ بیتا، بلے مارے انٹرسٹنگ لگی اور باز ہارڈ۔ بالکل، بالکل۔ اشی توکا اسٹوری بورڈ والا سین منا باز خراب لگے تھا کہ پورا فلم ترا بنینگے، بلے آئیے پہلے اسٹوری بورڈ بنی۔ Exactly, exactly. Film چہ پیسرا فلم میں بنی نا، بیسیکلی شوٹ کرنے سے پیسرا پورا فلم میں بنی۔ گڑا آ مزنیں پروسیس ہے۔ نی من سوچے تھا پمیشکا تبھی تو لاکھوں لاکھوں کروڑوں کروڑوں روپے لگتے ہیں فلم چیئے، اسٹوری بورڈ سے جنے سے پہلے تر فلم میں بنینگی۔ ما پدا یہ گوشتا کہ فلم 2 گھنٹے کی چیئے، کم جیسے ہما فلم مارا دوسری نا کم مزن بھی بیتے، دیمی اسٹوری بھی مارا کہانی پتہ بھی بیتے، چی بھی چی، پتہ نہیں مچی گوشتے ہیں۔ 5 منٹ کا کر دیتے ہیں۔ 1 منٹ ترا گوشی کہ چکا یہ توکا جس طرح محنت لگی، گڑا 1 منٹ انف ہے منی خیال۔ بالکل۔ ہمیں چیزیں نہیں ما گوشی کہ جب ما آ چیزیں چارگے، میں دل گوشی کہ ایک چیز ہلاس ما بھی، ما بیچارے نے اگر مارا دوست بہ گئے۔ اور جب ما یہ سارا کار کرنے، اسے جلدی ختم بھی۔ ایگزیکٹلی، ایگزیکٹلی، انچوشی، بالکل۔ اسٹوری بورڈ وغیرہ بنینگا شمارا چی چی مشکل بیتا ہے نا؟ میں اے سین بیتا کہ میں شمئے جیسے یک سیمسٹر بیتا نا، میں تو تھرو آؤٹ ما وانتگیں فلم، بلے جو میں یونیورسٹی پہلا سال بیتا، آ پہلا انچو کہ تو گو کہ میڈیکل والا بھی میتھمیٹکس وانتا، انچو میں فلم میں ما پہلا جو میں سال بیتا ہی نہیں، دو سیمسٹر ما فلم میں ہچ نہ وانتگیں۔ آ سالا ویژول اسٹڈیز ڈپارٹمنٹ ایشی کہ ترا چہ مزدوری کنینی، ترا چہ جھاڑو بھی جنینی، ترا چہ ووڈ ورک کنینگے، کلے چہ چیز بنینگے، یا انجینئرنگ ایون ڈرافٹنگ کنینگے، ترا ویونگ کنینگے۔ ویونگ ہمیں کہ دوچگ والا چیز نہیں تھا، یہ بھی کنینی۔ تو ما ہمیشہ ما ہمیں وڑ بیتگ کہ یار، اے پرچا مارا کنینگے، ایشانی تو مارا چہ کوئی کنیکشن ہی نہیں۔ بلے دیمتر مارا خبر کپت کہ اے تو ساری چیزانی جستے مارا ضرورت ہستے۔ اور پدا انچی چیز کنینتگے کہ مردمانی ایگو کمو کم بہ بی نا، پرچا کہ فلم یک انڈیویجول میڈیم ہے نہیں، پورا تو ایز اے گروپ ہے، کلیکٹیو میڈیم ہے، تو ایز اے گروپ ہے شریا کت کنے نا۔ نو اگر یکے گوشی کہ نا، منا، من سر کیمرہ مین بھی منا، سینماٹوگرافر ہی نہیں منا، ڈائریکٹر ہوں منا، رائٹر ہوں منا، ساؤنڈ ریکارڈسٹ، گڑا یہ گنا کار بیت نہ کن۔ سو آ ایگو کل کنگ واسطہ مارا چہ کدی جھاڑو بھی اوا مردم گوشی نہیں، درو چیز منا یہ بگو تو پہلے بھی فلم میکنگ وان پتہ چلی۔ ایگزیکٹلی۔ سو اے پہ چیز مارا ہمیں وجہ کنتے کہ چکے جو استی ایگو یا کمو کم بھی نا۔ اور پدا ایشی رند مارا فرسٹ ایئر ڈرائنگ بھی کنینتگ۔ نوں مارا ڈرائنگ کہ کنینتگ گڑا مئے درس یعنی انچو نشتہ کہ ما وتی رف آئیڈیا اسکیچ کت بکنیں۔ یعنی کہ مئے ذہنا جو آئیڈیا یہ کمو اسکرین سرا شو کارگی ما کتگیں۔ پدا دیمتر جو لہتے مئے سنگت بیتگا کہ آیانی کار اسٹوری بورڈنگ بیتا۔ یعنی آیانی کار ہمیں نیمگا شر بیتا، ڈرائنگ، اسکیچنگ۔ گڑا ما آیانا گوشتگیں کہ یار اسکرین ڈسکرپشن داتگے کہ اے سین اے پیم بیگے، اے وڑ وڑ بیگے، کریکٹر چو آت کائے یا چو کنگے، نان ورگے، ہرچی کنگے۔ نوں ما کہ وہدے ڈسکرپشن داتگ گڑا آئی ءَ بنینتا۔ مطلب مئی جیسے ڈومین اسٹوری بورڈنگ نہ بیتا، پرچا کہ ما ڈرائنگ ءَ ہچو پرفیکٹ نہ بیتگ، بلے ہچو بیتگ کہ وتی آئیڈیاز ءَ رف آئیڈیا اسکیچ بکنے۔ باقی رائٹنگ ءِ تہا اے وڑیں چیزاں کہ ٹیکنیکل بیتگ، اشانی توکا ما کمو، یعنی کمو مئی ہولڈ زیادہ بیتا بنسبت اسٹوری بورڈنگ ءِ توکا۔ اسٹوری بورڈنگ نو ڈاؤٹ باز، باز مشکل ہے۔ بلے ہمائیں کہ ہرچی وتی یک آئے نا، ڈومین ہرچی وتی فیلڈ ہے۔ سو ہرچی اسٹوری بورڈنگ زیادہ دوست بیتا یا ڈرائنگ، سو یہ اسٹوری بورڈنگ وغیرہ۔ ما بار بار ہمیں سوال کتا بیتا، اسٹوری بورڈ ضرورت چی ہے جب مارا روز چیز آئے گی؟ اسٹوری بورڈ ضرورت چی ہے؟ شی جب اسٹوری بورڈ ریڈی بئی، تو آیا اگر ڈرائنگ کنے، اسکیچ کنے، جب تو آئیے گندے تو اشی، اشی توکا نی تو کمی پیشی کشے۔ Exactly, exactly. آ چیز تئی دماغ ءَ چل گئی، آئیے تو اگر چوشی نہ بیاری اسکرین ءِ سرا کوئی مسٹیک بھی نی، تر پہلے اسٹوری بورڈ ہستے چیئے پدا چیشی، میں مارا گو گوشی، شما یہ سوچے اسٹوری بورڈ چیئے، چیا بیگ لوٹی نا، چیا ہستے اسٹوری بورڈ۔ اگر شما ما گپے بوشے اسٹوری بورڈ بھی یکی روزی ہے۔ ہاں، بالکل روزی پورا۔ چی اسٹوری بورڈ واسطے بھی مردم ہائر کنگ با۔ بالکل، بالکل۔ گڑا مارا چیا مانے لگے؟ اور اسٹوری بورڈ آرٹسٹانی پے بھی باز ہیں، منا تو انچو لگی کہ آئینی باز امپورٹنٹ ہے اور چیا کہ یکدم باز نیا نا اسٹوری بورڈ آرٹسٹ۔ گڑا ہرچی کہ کنگے آئیے وتی ایک ڈیمانڈ ہے اور آئیے اسپیسیفک ایک پے ہے، مطلب آئیے ویلیو استے منا یہ لگی کہ اسکوپ استے تو گوشت میں۔ اور مارا گوشتی کہ جیسے کسانی کسانی ایڈورٹائزمنٹ بنتی، آیانی اسٹوری بورڈ بنینگے بھی لاکھوں لاکھوں چارج بالکل، بالکل، بالکل۔ مگو گڑا میں منی الم اسٹوری بورڈ والا سائیڈ برو۔ اچھا بھائی تے منی الم اسٹوری بورڈ والا سائیڈ برو۔ چی تو برو ترا خبر پڑی ہے یک چی گوشنتی اسکیچ چنچو رندا بنے۔ بالکل، بالکل۔ ڈیٹیل، باز ڈیٹیلڈ کار بھی نا کہ یک یک چیز جو فریم ہے تو کہ یہ تو بے بنائیں۔ اور اگر کریکٹر موشن ہے تو کہ ترا موشن ہے تو کہ نوں بنینگی کریکٹر۔ نوں موشن ہے تو کہ ایکچولی ایزیلی وہ بنے نہ کنے، ترا اگر ٹائم نہ اسپیس ہے ترا اندازہ ہے ترا باڈی اناٹمی ءِ تہ اندازہ نوں تو مینج کنا، ادروائز وہ باز مشکل کار ہے۔ ہمیشی کہ ادا چی موو کنگے، ادا روگے، من اے درو بنیگے، ایگزیکٹلی۔ اگر شما گندے تا کہ ہر فیلڈ کو شما گوشتے اے فیلڈ کا پیسہ باز۔ چی اے انسان فطرت ہے نا کہ ما گوشی کہ اے فیلڈ کا پیسہ باز ہے، زیادہ ملے، مارا ادا روگ لوٹی۔ اے استے انسان یک نفس ہے، یک چوشینے کہ کدی نہ کدی کلک بئی مائنڈ ءِ توکا۔ بالکل، بالکل۔ اگر من مکنے بھی شیطان وت کلک کے کہیں بٹنا کلک بکنے، ادا پیسہ بازے مارا اے فیلڈ ءَ روگی۔ بلے جب ما کالی فیلڈ ءِ پیسہ گندی، آئیے تو کہیں چو محنت بگے ما آ چیزا نہ گندی۔ بالکل، بالکل۔ محنت باز لگی پشتا۔ ما جستے خالی جو ترا ظاہر کائے گا، آئیے سرا جج کنے، بلے پشتا ڈیفینیٹلی باز محنت بے گا بھی نا، باز ورکنگ بیگ ءَ بھی، باز سوچ و فکر بھی آئی ءَ رند پدا اے چیز امپلیمنٹ کنگ۔ نو ڈاؤٹ اے باز۔ ہمے گوشنتے نا کہ ایشی یک مزنیں پہلے یک پاپڑے اسٹالے بیت، پدا ایشی وتی مزنیں یک ریسٹورنٹے بنین۔ بلے آئی ءَ اسٹالے واسطہ جو بنین کے ٹیم یہ چکا پاپڑ بیلے تے شمارا خبر نہیں۔ آئی ءَ را خبر ہے کہ یہ چچو پاپڑ بیلے۔ اور ما اگر چونی، اگر میں یہ چیز نوٹ کوتا، یک مردمی اگر ترقی کنگے دیما روگے، بعض مردم گوشاں، من لگی نا، میں الفاظ یوز کنا، میں بعض اندے الفاظ وتی گل چارو کن کہ ربی یوز کوتا، پرچی نام دے۔ پرچی۔ پرچی آؤ۔ پرچی۔ اے وہ من لگے پرچی۔ ہاں، اے من لگے پرچی۔ چہ اے چیزاں ہما مردم سوچے چہ آ وت پرچی باں۔ بالکل، بالکل۔ ہر چیز شارٹ کٹ ءِ واسطے اے ادھر ہوگی کہ شارٹ کٹ ءِ وجہ اگر اے چیز ہستے نا، ہاسپٹل وغیرہ بھی اگر میں رویں تھی، تو برو منی نام ءَ گر ترا بغیر پرچی ءَ تو کرا۔ ہاں، بالکل۔ اے چیز ہستے، بعض مردم انچوشا پر اے چیز ہستے نا، مردم ءَ ڈیگریڈ بھی کنا۔ اور اے چیز شر نہیں۔ بالکل۔ اور ما گوشے چکا تک مردم روتے، اگر سپوز من پرچی ہاں، گڑا من وتی محنت اندازہ نہیں کہ من چچو محنت کوتا۔ اور ما ہما جاگہ ہیں، ہما پوسٹ سرا ہیں، منا اے قدر بھی نہ بی۔ بالکل، بالکل۔ اگر ما محنت کوتا، ما پیدا کیا، ما چو رندا فیل بیتگاں، فیل بعد ما، منی چچو ایموشنز بیتگاں، یہ بعد پدا ما محنت کوتا، چو مردم منا سپورٹ کوتا، یہ بعد ما مقام اتکے گڑا ما سیٹ سر نہ منا یہ قدر بی۔ ایگزیکٹلی، بالکل، بالکل۔ تو یک چیزے است محنت کنے نا، مطلب تو اگر بالکل اسکریچ چہ کار کنے، تو آ چیزا ویلیو دے، تو اگر سیڑھی سرا یک یک اسٹیپ زیرے روے، تو پدا کپے بھی پدا تو زانے کہ چے وڑا پدا روگی ہیں۔ نو اچانک تو ڈائریکٹ جمپ جنے رہے اودا، مطلب تی اسٹیج اور تو فائنل۔ بس جمپ جا تو ہمودا ہی بیت کت کنے۔ جب تو سیڑھی بار بار اسٹیپ پر روے تو اسٹیپ کاؤنٹ کنے تو اسٹیپ آنے سرا کپے نہیں تو سیڑھی چارے کہ سیڑھی چی گوشنتی میژرمنٹ چی، ایشی لمبائی چی، پدا ہمے سیڑھی تو وت بنین کنے تو دیما شت کت کنے۔ بلے ہما مردم جو جپ جتی برابر کائے اوشتی ہمودا ہی اوشتاتا۔ نہ دیما شت کنے، نہ پشتا کنے۔ ات نہ کچی پشتے واسطہ یہ سیڑھی ختم ہے۔ اور دیمے روگے واسطے سیڑھی بنی لگ نہ۔ صحیح ہے، بالکل شرح۔ ہمیشی کلی شارٹ کٹ ٹرن ہمیشی کہ ما یک رندی شوتی یک مقامی سر نشتی، ما دیما شت نہ کنے۔ نی من سنگنگ کے بارو بہت تو سنگنگ کے فیلڈ چوت۔ سنگنگ فیلڈ اے چی ہے؟ نی تو بگو۔ باری باری نہ تکے شما کنفیوز مہ بیتا نا، تکے زانت بھی بکنے نا، عاصم کے عادل کے۔ اے خیر انچے سوالے کہ منی خیال ءَ ہزار بار دست کنگ بیتا مارا چے۔ ما اگر تو دگہ رندے بھی منی شو بیائے نا، ما بھی سوال واپس ما پدا جواب دے، ما پدا جواب دے۔ سنگنگ اے پہ میں اتکے کہ یکے تو اے تئی توکا نیچرلی بیتے۔ سنگنگ اے تئی توکا، مطلب جراثیم جو استے بنتے ہیں، شروع سے بنتے تئی توکا۔ تو سنگنگ کے جراثیم نام پر۔ ملیریا وہ منا پتہ ہے، یہ ملیریا منا پتہ ہے، یہ پلاسموڈیم گوشاں۔ سر، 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 سر یا نوٹ، میوزیکل نوٹ۔ سرے جراثیم بنتے تئی کرا، شروع سے تئی توکا بنتے۔ گڑا یہ ہشت بیکٹیریا ایک ساتھ۔ ہشت نا؟ ہفت، ہفت۔ بلے چونا 12، 12 چہ بھی زیادہ بچے بھی ہستن لاتے ہیں، بلے چونا 12۔ گڑا اے تئی توکا شروع چہ بیتے۔ تو ایشی واقعی پالش کنے یا تو ایشی نکھارے نے آ دگہ گپے۔ بلے سنگنگ ءَ منی خیال ءَ بیتے تے کوئی کم و باز۔ پدا تو ترا اندازہ بھی کہ یار منی توکا اے جراثیم استاں۔ تو را پدا استادانی کرے روے یا تو کوئی بھی وتی چاگرد ءَ چہ سکے، تو وتی استاداں چہ سکے، تو یوٹیوب ءَ چہ سکے، کوئی بھی طریقے بیتکا، بلے تئی توکا بیتے۔ باقی ایشی کہ منی، مئے جو استے والد ءَ، آئی ءَ مئے باز جو استے میوزک ءِ شوق بیتا، یستے انگا تک دے۔ آئی کرا باجہ ہو بیتا اور آئی ءَ ریاض وغیرہ بھی کتا کم باز۔ باز آئی ءَ غزل وغیرہ اش کتگ، گڑا اے ٹائم مارا بھی شوق چڑھتا۔ بلے ایشی کہ شروع چہ تئی توکا بیتے میوزک، پدا یہ تو ایکسپلور کنگا لگے اور یہ آبزرو کنگا لگے، گڑا اے ٹائم میوزک کی اسٹارٹ بیت۔ مطلب کسانی ءَ چی؟ گانا جنگ ءِ شوق بیتا؟ او بیتے آ تو سیڑھیانی سر چڑھگ ءَ تو گانا، ترا خبر نہیں۔ شمارا کئے گوشے شما گانا جت کنے تو باتھ روم سنگر؟ باتھ روم سرے چہ مستریں تے آئیں، پیل پیلا جستے تے آڈیشن والا جاگہ۔ اور ترا خبر پڑی کہ تے آواز سنے چے کہ ایکو ترا مل لگے، ترا وتی آواز ریفلیکٹ بیگے کائے گے۔ تو گوشے یار، وہ صحیح لگگ ءَ۔ اور انچو اے بیتے۔ پدا مردم ترا گوشاں، تی استاد ترا گوشاں، تی کشگور والا مردم، چاگرد مردم ترا گوشاں، گڑا اے پیم ترا اندازہ بی۔ بالکل۔ بلے ترا وت ہوں اندازہ بی کہ منی توکا ہستے، منا لگگ ءَ۔ چیا کہ تو، ما ریئلٹی شوز وغیرہ بیتگاں، ما آئین توکا کسے اگا کوئی جاگہ جتا، ما وت نیچرلی درد کا، آہا، وشی جاگہ جاگہ وت درد کا، آہا۔ گڑا اے ما نہ سکتا کوئی جاگہ، اے وت اتکا، نیچرل پروسیس اے، اے وقت ءِ گونا مئے توکا وت اتکا۔ ہاں۔ گڑا اے پیم ترا اندازہ بی کہ منی توکا واقعی جراثیم است۔ بالکل، اے گپ شر ہے، بلے ایشی چہ نا ما کمو ایگری نہ باں۔ ایگری ایشی کہ تو گو کہ جب وتی آواز ءَ وت اش کنا منا شر لگی کہ من شر گانا جنگی نا۔ اے پیم اگر جب من گانا جنا نا، منا بھی وتی آواز شر لگی کہ من شر گانا جنگی۔ اور جب من یہ ریکارڈ کنا، اش کنا نا، من جلدی ڈیلیٹ کنا۔ آ پہلا سٹیپ ہے نا، پہلا سٹیپ وتی شر لگی، پدا دومی سٹیپ ہے مردم ترا علاقہ شاگرد مردم کنا، پہلا سٹیپ ہے تو وتی ماتا ابے آ کشگور براس گوارانا اس کنن، بابا ما صحیح دنے، اگر اوشا بھی صحیح دنے تو اوشا نہ بھی تو باز بے سرا گڑا یار۔ اگر ماتے گپ بجنی نا، مات اگر چکے آواز در تک ڈولے بھی میں نا پٹا بھی، تب بھی دوستی بھی۔ تب بھی دوستی بھی۔ میں جو استی مراگش گپ و تران باز وش روگے، بلے انی واد بوتے گونڈوی بریک، میں بریک زورگے منی بالکل بھی دل نہ گوشی، بلے من زورگ کپی گلے چاروکاں۔ اور شمارا یک گپے گوشاں، مرچی کئے کہ ورک آؤٹ کتا چی، شمارا شو ورک آؤٹ بکنے تا صحت واسطہ باز شرے۔ صوبے سرا ورک آؤٹ باز ضروری ہے۔ اگر شما نہ کتا من بریک زوری برو کمو گشت بک جنے تے پدا بیائے تا منی مراگش بچارتا۔ جا بلے سارے گبرو۔ عشق و محبت مہر زمینی، اشی گرمی گوات سمینی۔ اشی جور ہو پم گلاباں، اشی ہاکا او میں جبینی۔ اشی ہر شبر پما ماکان، اشی ہر شبر پما ماکان، ہر روچے ساچاں کوہ تلاراں سبز ڈگاراں۔ ہر پاسے نے ٹھنڈیاں چھاواں، اس دھرتی نوں سینے لاواں۔ ہر نعمت ہے اس دھرتی وچ، سوہنے رب دا شکر مناواں۔ شکر مناواں، پگڑے پاواں۔ پیار محبت ساڈا مقصد، پیار محبت ساڈا مقصد، رل ملی رہیے نا۔ کوہ تلاراں، سبز ڈگاراں، پلیں بلوچستان، موسم سنجے، ہے نورنجے، ہر یکیں شاداں۔ دیس پنجاب دے سارے گبرو، دیس پنجاب دے سارے گبرو، ہیرے موتی لال، میں نہیں ویکھی دنیا دے وچ، میں نہیں ویکھی دنیا دے وچ اس دی کوئی مثال۔ کوہ تلاراں۔ دیس پنجاب دے۔ کوہ تلاراں۔ دیس پنجاب دے۔ کوہ تلاراں۔ وش اتکے منی وشی وشی گل چاروکاں، چو بریک ءَ چہ پہلے ما گپ و تران کنگ ءَ اتیں سنگنگ ءِ بارے ءَ، چو اشی گوشگ ءَ کہ اگر ترا وتی آواز وت شر لگی، ایشی مطلب تو سنگر بنت کنے، چی انچی کوئی ہبرے ءَ۔ اب ما گپ بھی حال کو۔ بلے ایشی ما ہمائی کنے ہمے گپ ءَ سوچگ ءَ آں۔ جب ما وتی آواز ءَ وت اشکناں، جب ما گانا جنگ ءَ وتی آواز ءَ وت اشکناں، منا شر لگی۔ جب ما آئی ءَ ریکارڈ کناں، آئی ءَ بعد نا ما ڈائریکٹ آئی ءَ ڈیلیٹ کناں۔ اے جب میں اشکناں نا، پہلا سر ادا روتی، ادھر روتی، ادھر، تو میں آئی ءَ ڈائریکٹ ڈیلیٹ کناں۔ اے چے ماجرے مگو، اے جو تو گپ کتگا، چی ما بالکل بھی مطمئن نہ آں۔ چیا جب دگہ اشکناں، مارا لگی کہ من چو باز بہترین گانا جنگے، ایک ایشی جب میں انٹریز جناں اور جب اودا گانا لگگا لگی، آ باز خوبصورت ہے، اور جب ما گانا جنگا لگا، منا مردم شے تو انٹریز کش۔ اے چی ماجرے؟ ایشی کہ ما انچو کہ پہلا سٹیپ ہمیشی کہ ترا وتی آواز وت شر بلگی۔ پدا دومی سٹیپ ایشی کہ تی کش گور والا مردم، تی چاگرد، تی سنگت، تی دوست، سنگت مبا، غیر بہ بہتر، سنگت ویسے چونہا سپورٹ اگر میں اے بو سوچاں کہ آ من ریگریٹ کنگے، جیلس بیگے منی آواز آ چی۔ گڑا کوئی راہ نہیں، گڑا کوئی راہ نہیں۔ اناں من اے سوچاں نا کہ منی آواز سے جیلس بیگیں چی، منا وتی آواز خوبصورت لگگے۔ منی آواز سے جیلس بیگیں، منی آواز گڑا شیئر لشی کہ تو وتی یک ویڈیو بدے فیس بک یا سوشل میڈیا، مردم ترا ودا گوشن کہ تئی آواز چون۔ صحیح ہے نا۔ ما کامنٹ بھی گوشم منا ڈیگریڈ کنگے، جیلسی پیپل۔ گڑا تو وشی سوبا بیا بچار کمو تو وت جستے ایز اے گیسٹ بیا اور گانا بجا بچار۔ اے شریں سولوشن۔ اے چیز چہ پہلا کہ ہمشی نا مردم اگر وہ واٹس ایپ وائس نوٹ را دے نا، پہلے ہما آواز پہلا ہوتی ہے بیشکا۔ تو مردمان بارے چون کانفیڈنس سے واٹس ایپ وائس نوٹ کنا، ما کدی نہ کنا۔ مشو نا میسج شریں، موتی آواز را نہ دیے، دیمے مردم کندی۔ گڑا تئی پہلے سٹیپ ہمے بیتا، ترا وتی آواز وش لگے تا۔ مطلب ترا محسوس بی، شر لگگ نہ لگگ، ترا انچو محسوس و بئی۔ ترا محسوس بلے بی۔ دگہ محسوس نہ کنا۔ دگہ محسوس نہ کنا، گڑا مطلب مسئلہ ہستے کمو باز ترا محنت کنگ ضرورت ہے۔ محنت کنگی پڑی ترا، اگر دگہ رہنا بالکل بھی محسوس نہ بیگی۔ چیا کہ اگر کمو تئی آواز ءِ تہا کمو سوز مانے، کمو وشی مانے، گڑا مردم چونا اپریشیٹ کننت کمو باز کہ یار تئی آواز ءِ تہا واقعی منا چیزے محسوس بو، فیل کنے۔ پدا آئی ءِ دیما تو محنت کنے گڑا شرتر بنے۔ نہیں، مطلب سنگنگ ءِ واسطہ آواز ءِ وش بیگ ضروری ہے۔ آواز ءَ مردم تراشت بھی کن سکگ ءِ ذریعہ۔ ہاں، بالکل، مطلب اگر تئی توکا، مطلب آسم انچو کہ لو تئی توکا نیچرلی کمو اگا کوالٹی ماں کہ کسانی ءَ چہ تو پوئمز جنگا، فار ایگزامپل، ما اے وڑ کتگ منی آواز ما اے وڑ کتگ کہ پوئمز وغیرہ اسکول ءَ جستے پارٹیسپیٹ باز کتگ کہ کوئی کمپٹیشن بیتا، ہر وڑ کمپٹیشن تو جستے، اے پیم اسکول ءَ اگر ما گپ بجناں گل چاروکاں، ایوارڈ لوگا ایرا بارے چی خوشی داتگ تے من انگا پتہ نہیں۔ کوئی نہ کوئی کوالٹی بھی، مے بی تئی کانفیڈنس وجہ چہ ترا داتگ ہے، یا اسپیچ کتگ ہے، او ابر کانفیڈنس ہے بیچارے چو گھٹیا گانا جنگے۔ ابر شر کت کنے بلکہ تو ابر اسپیچ شر کتگ ہے، گڑا ہمیشہ کہ ما گانا توکا، سنگنگ کمپٹیشن توکا یا نعت وانتگیں، ہر چیز، ہاں۔ ہر چیز کتگیں ما، ہمشی وجہ منی خیال کم باز کانفیڈنس۔ بالکل۔ پدا ایشی کہ ڈیفینیٹلی تو یک ہمیں وڑے مطلب لاتے ایکسپرٹسانی گونا کدی اگر تئی جستی کدی کوئی انٹریکشن بھی آ ترا گوشا کہ یار اشانی توکا کوالٹیز مان۔ سو انچی بازیں مردم مارا ملتگا کہ نا گوشتا یار اشانی توکا جستی جی ہستے۔ اور میں وتی جستے والد صاحب آ بھی جستے آسم انچکے گو کہ آئی میوزک باز ذوق ہے اور یہ جتا بھی ایک ٹائم بیتا، مطلب کہ گیدرنگز وغیرہ بیتگاں اسٹوڈنٹس ہیں، بلوچ اسٹوڈنٹس آنی، تو یہ پرفارم کتا کدی کدی ایونٹس آنا۔ تو آئی کافی اندازہ استی میوزک، یہ شر میوزک اش کتا، انگا تک شر میوزک اش کتا، تو آئی وجہ سے مطلب آئی ڈیٹرمن کو کہ اشانی تو کوالٹی ہے۔ اے پیم و کسانی منی گپ بھی کسر سمجھنے اتکگا، بلے انگا چی گوشنتی خاندان تو کہیں نا، نی منی چکارا فلانا گانا کہتے، بیا سنیں گانے ناچ کا پیجا۔ نہ، آ دگہ سینے کہ کوئی سیر ہے، کوئی ایونٹ ہے، تئی اماں ہروبرو ترا دیما کا بچے منی چکا کہ آ والا سین نہ، مطلب یک مردم انڈرسٹینڈنگ بھی نہ، پیسے چیئے داتی ہے۔ بازو کا یہ تو پیسے چیئے داتی ہے۔ پیسہ بس محبت ہے کہ چکا دلبڈی واسطہ، بلے یک بازوک مردم کہ بھی، فار ایگزامپل، کہ یہ گیدرنگ انچی بھی۔ یہ گیدرنگ انچی بھی کہ میوزک ہے، جستے انچی گیدرنگ رشتہ۔ سو آئی ءَ اندازہ بیتے چیزے۔ پدا ایشی کہ وقت گنا گنا ما سکان کتیں، ملٹیپل جاگہ نہ شتیں، کدی کیبورڈ سکا شتگیں، ویسٹرن میوزک سکا، کدی جستے ایسٹرن کلاسیکل کمو کلاسز آنی زیرگا، یا پدا انچیں مردمانی گون نشتیں، گڑا یہ چہ کمو تئی اسکلز انگا بہتر بیان۔ نی شما من ٹینشن یہ دور داتا، نی میں یہ سوچے گلے چاروکے جو من اسکول ءَ جب من نعت ونتا، اے من ایوارڈ رسیتگ، چی خوشی ہے کہ من ایوارڈ۔ ایشی اے وجہ بیتگا کہ دگہ کسے نہ ونتا، یکی تو، یکی کنٹینڈر بیتگا، یکی تو بیتگا، کوئی دگہ حریف بیتا ہی نہ۔ اے نہ، اچھا مردم بیتگا، انگا یہ باوجود بھی گلے چاروکا منارا داتی کہ نہیں بس۔ گڑا بلکہ واقعی تے آواز وش ہے۔ جی، منی یالا من اے لگی نا، ایسا والا کانفیڈنس چاہیے۔ جو ابھی آج کل میم چل گئے نا، منی یالا اگر شکری ویڈیو نہ بنے تو منی بھی میم داتا گئے۔ ایسا والا کانفیڈنس چاہیے۔ شما اسکول لیول چہ مطلب اسٹارٹ کتا گانا جانا۔ نی گڑا چے بیتا کوئی بھی اگر کمپٹیشن چیزے بیتا، ٹیچر شمارا یہ ہائی لائٹ کتا بیتا کہ شما بھی آئے تا۔ ہاں، بالکل۔ مطلب کوئی اگر ہمارا نیوز رستا کہ یہ وڑے چیزیں بہ گئے، ما وت بھی ڈیفینیٹلی پارٹیسپیٹ کتا کہ بلے ٹیچرز لاتے انچے بیتگاں کہ آیاں مارا وت دلبڈی داتا اور وت دیمترا مارا آرتا کہ اسپیچ کمپٹیشن بھی بہ گیا، اودا بھی ما اتکگیں، چے کہ کانفیڈنس تو بیتا مردمانی فیس کنگے۔ سو اودا بھی ما کتگیں یا کوئی نعت کمپٹیشن بیتا، اودا بھی یا ایون صوبہ کہ اسمبلی لگتا، اسمبلی کدی نعت وانگی یا کدی کوئی دگہ چیزے کنگی، سو اودا بھی مارا دیمتر را داتگے۔ گڑا پدا انچو کتے کتے آرٹس کونسل ہے یک پدا ما کمپٹیشن آتا کراچی لیول ہے، کراچی ہے، پورے پاکستان ہے۔ کراچی لیول۔ کراچی لیول بیتگ، پدا اودا ما پارٹیسپیٹ کت، پدا انچو دیمترا چیز بہتر بیان بیتا، ما دیمترا پدا الگ پلیٹ فارمز نا، پدا ما آڈیشن وغیرہ داتے، اودا سلیکٹ بیتے، پدا اے وڑا۔ ہمے چیزے نی من اے گپ ءَ بوشتے، اسکول ءِ ٹیچرز کنفیوز بیتگ ءَ، شمئے دوئینانی سیم کلاس ءَ بیتگ یا الگ الگ؟ الگ الگ کلاس۔ الگ الگ۔ ما فرسٹ ءَ چہ لے کے میٹرک تک۔ جتا جتا۔ اچھا۔ ہاں، یک سال یک کلاس دیما بیتا۔ لابی اے واسطہ کہ یک مہان جستے میڈم بیتا۔ ما کہ کے جی 2 ءَ چہ یا، آؤ، کے جی 2 ءَ چہ فرسٹ ءَ جب روگا رہتگیں، گڑا دگہ اسکول ءَ ما ایڈمیشن زیرگا رہتگیں۔ گڑا اودا کہ ما میڈم ءَ گو چیزے بلک، مارا دوئیناں گوشتی، عادل، چیز لکھے کوئی، اور ما کوئی کھلونا ملونا ایر بیتگا، ما دست جتا، کوئی کلرفل چیز میں زیر بیتگا، ما این نمگا جستے نا زیادہ شتاں۔ آ کلی یکے 5 منٹ عمل ءَ چی میڈم ءَ ڈیسائیڈ کو، اشی اے چک ڈیٹ ہے، اے صحیح ہے۔ اشان اور مگا اشان دیم پشت۔ آ میڈم ءَ مس دو دستی سلام کنا، 10 سال مارا دوئیناں الگ کتگی۔ آنی 10 سال ما اور بھی بیتے ہیں، چکا مارا فائدہ بوتگ تو اندازہ بکن۔ نی اے بھی خیر مئی لائف ایک ٹریجڈی بیتا۔ گڑا ما الگ الگ بیتگیں، گڑا اشی، ما انٹر ءَ چہ پدا اور بیتے۔ نکا چونے ما فرسٹ ءَ چہ میٹرک تک الگ بیتگیں۔ چو بیتگے کدی یک دومی کلاس شتگے؟ ہاں، اے پیم بیتا کہ تو جیسے ما سوال تے بیال بیتا۔ عادل دگہ کلاس ءَ بیتا، ما دگہ، گڑا یک روچے ما عادل ءَ چیزے دئیگ ءِ واسطہ شتاں یا کوئی ہما کلاس ءَ، عادل تانی کلاس ءَ جو ٹیچر بیتا، آئی ءَ گوں ما کار بیتا کوئی۔ ما گڑا روگ ءَ بیتگاں، آئی ءَ ڈنا ما دیست۔ آئی ءَ ڈنڈا چست کو منی جنگ ءِ واسطہ پورا۔ ما گو سر، سر، ما آنو منی براتے آ توکا نشتا۔ آئی ءَ مطلب چست کو واقعی ڈنڈا جنگ ءِ واسطہ، دو سے بار پیم بیتا۔ پدا یک روچے انچو بو، عادل ءَ گڑا پشتا چہ آواز، سر، میں یہاں بیٹھا ہوں، سر، یہ میرا بھائی ہے۔ گڑا چو کنفیوژن سر بیا منا بجا۔ نہ، منا منی انی جنگ ءِ سوال نہ جنگ ءِ سوال نہ بینا، ما ڈنا بیتگا نا، ایوا کلاس توکا بیتا۔ گڑا ای پیم بیتا، سے چار کنفیوژ بیتگا مردم۔ کدی کدی بیتگا ٹیچرز، ہاں۔ اے بیتا کہ کدی یک دومی کلاس شتگے نشتگے؟ نہ، اے وڑ چیز ما نہ، اے پیم نہ کتگے کدی۔ باز فائدہ بیتگا۔ نہ، اے وڑ تو اے کتگے تو جی براتر اشتے منی پیپر بدے۔ اے پیم تو اے نہ بیت نہ کنا، پرچا کہ وتی پیپر دے گی۔ من وتی بھی ہمیں سیم بیتگا۔ سیم ٹائم ہے بیتگا۔ سیم روچانہ بیتگا نا۔ مطلب اسکول ایگزامز نی ٹائمنگ بھی سیم بنا، چاہے تو بھلے 8 تا یا یکی 9 تا ٹائمنگ سیم بنا، اینول ایگزام۔ مطلب بورڈ ایگزام الگ الگ با۔ بورڈ الگ اسکول ہے۔ باقی وہ آلموسٹ سیم بیتا۔ سو ایشے کہ میں فیملی سوات بھی نہ کتگے پرچا کہ مطلب شیطانی وتی حد تک کتگے، بلے اے لیول نہ کتگے شیطانی کہ کتا، بدتمیزی نہ کتا۔ اچھا، اسکول فرسٹ بینچر بھی تھی ایک بیٹھ۔ فرسٹ بینچر بھی تھی۔ ہاں، مطلب بڑا یعنی اگر بچہ بھی نشتگی وانتگی، مطلب پشتا بھی نشتگی وانتگی۔ خیر، پشتا، بیک بینچر بھی شر بیتگا، ما یہ نہ گوشیں۔ مطلب بلے یہ بیتا کہ وانگے شوق وغیرہ بیتا۔ ہاں، آ بار الگ ہے کہ ایکسٹرا ایکٹیویٹیز ہم زیادہ بیتگیں، بلے وانگے شوق بیتا، چیزیں پورا لوگ، منی فادر پروفیسر ہے، منی برات پروفیسر ہے، منی مات جستی ٹیچر ہے اسکول۔ منی گوہار وت فلم میکنگ وانتا، گڑا مطلب یک پورا انوائرمنٹ ہے۔ انوائرمنٹ اچھا، گڑا پمیشکا مطلب یکدم تتکگی انہ وانگ۔ بالکل، اگر ما اے چیزا بگوشاں کہ ما یونیورسٹی اگر شنا، ما، منی انچیں مردم بیتگی کہ میں پورے سرکل نا، ما بیک بینچر کو بھی انکلوڈ بیتگی اور ما ٹاپر آنی کو بھی بیتگی۔ ہمیں سین بیتا۔ نی کوئی بھی اگر کوئی شیطانی چیزیں بیتا یونیورسٹی ماشاءاللہ گپ بیتنا۔ کوئی بھی چیزیں بیتا ٹارگٹ ما بیتگی۔ شما کنگے اے چیزا۔ ایون جب میں کانووکیشن ٹائم جب جیسے میں سرا مارا آواز ہے، اسٹیج سرا توار کنگے واسطہ۔ جب منی نام گتے، ہمارے کلاس کی گنڈی لڑکی، منا یہ گنڈی لڑکی، سر داؤ کم عزت دیکھا۔ ہمیں چیزیں کہ ٹیچرز ہمیں یاد بہ انت، اگر ہمارے اسٹوڈنٹ یکے بیک بینچر یاد بیت، دومی ٹاپر۔ یکے ہمیں جو ٹیچرانی چمچی بینت نا، ٹیسٹ ٹائم میں یاد بینت، میں نے ایشانی سرا چو۔ میم، آپ نے وہ ٹیسٹ دیا تھا نا، کیوں یاد دے رہی ہوں؟ میم نے وہ ٹیسٹ دیا تھا نا۔ یہی بس بھی ہے۔ بالکل۔ یہ پہ مردم بھی وہاں آؤ۔ یہ من چی جاتا ہی نا لوٹی، اگر تیرے ٹیسٹ یاد ہے تو یہ چیز ٹیسٹ ہو جائے گا، ہو جائے گا، پر یاد وہ مت لیں۔ یعنی اہلے نمبر زیادہ ملنا نا، یعنی اہلے ایٹ the end ہے نا نمبر زیادہ ملنا یا یعنی زیادہ واہ واہی بھی ٹیچر ہیں دوستو، ہمیشہ۔ کدی شما میں یہ چیز بیتا، ہمارا روچے اسکول آف ہوتا ہے، دیگر روچے اسکول شتگی، گوشی مرچی وہ ہمارا فری پیریڈ ملتا، مرچی وہ میں اسکول کینٹین فری بیتا۔ کوئی انچی سین بیتا شما گوما؟ نا، آف ما چونے باز کم کتگیں۔ ما ریگولر اسٹوڈنٹ ریگولر بیتگیں۔ ما چھٹی مارا یاد نہیں کتگیں۔ گلے چاروکا ماشاءاللہ۔ نا، نا، ہما گپے نا، مطلب ما میڈیوکر نارمل سا اسٹوڈنٹ بیتگیں۔ آسے ما کمو اسکول لیول تک، مطلب منا زیادہ کمو وانگا شر بیتا۔ ما ہمیں سی گریڈ، بی گریڈ ہمیں لیول اسٹوڈنٹ بیتگا۔ بلے پدا کہ اسکول چہ رند ما دیمتر اتکے کالج آ، سینٹ پیٹرکس آ، پدا جدہ یونیورسٹی تے۔ پدا اودا چی کہ ما کمو انڈرسٹینڈنگ ما بہتر بیتا، کریٹیکل تھنکنگ کمو امپروو بیگا بیتا۔ گڑا اودا پدا ما یعنی نمبرز وغیرہ منی نا عاصم ءِ رشتے کلاس ءَ زیادہ بیتا۔ اسکول لیول آپ میں منی حساب ءَ ادا تو اگر کور ءَ بچا ایسا ادا عاصم ءَ وانینگ نہ be, to be very honest. کہ گلوبلی اگر تو چیزاں نہ بچارے، اودا وانگ ءِ طور طریقہ چینج بیگ ءَ، ادا انگت کما طریقے۔ اسکول اگر ما وتی گپ ءَ بکناں، ما ریگولر بیتگاں، بلے من ریگولر نہ بیتگاں، من ریگولر منی مات ءَ ہوتا۔ منی آئے دن بہانہ بیتگ، کدی منی لاپ ءَ ہارٹ اٹیک اتک، کدی صحیح، صحیح۔ لاپ ءَ ہارٹ اٹیک۔ گر من چچا چکرے، اے گپ کتا تی گلے چار کنا، ما گروگے اسکول ءَ شتگاں۔ ٹیچر من اشی، چیا گروگے، چی بیتا، کدی منی سرا ہارٹ اٹیک اتک، کدی لاپ ءَ اتک، چی بیتا تو چیا گروگے؟ چی بیتا طبیعت خرابی، پدا ما، ٹیچر بھی دوست بیتا انچی۔ ہوا کیا ہے بتاؤ، شانی من چیز کگے گوشیاں، منی امے، منی سر جانی امے، منی سر یقین نہ کتا، چیا یقین نہ کتا۔ منی لاپ ءَ ہارٹ اٹیک۔ نائس ہارٹ اٹیک۔ اچھا، شر من سر یقین نہ کتا۔ ما ہمیں کسانی چہ اسٹار پلس سے ڈرامہ چارتگی نی، ہارٹ اٹیک۔ ہارٹ اٹیک لاپا خبر نہ بیتا کہ ہارٹ اٹیک چی ہے۔ نی ایسی کوئی بیماری ہے۔ نی ما گوشتا کوئی درد نام ہے، نی لاپا ہارٹ اٹیک۔ منی مات کدی منی سرا ہارٹ اٹیک اتکا، کدی منی لاپا ہارٹ اٹیک اتکا، منی ماتا منا روان داتا۔ پدا ما گروان بیتگا شتگا اسکولا۔ پدا من ٹیچر منا چک کروائیں تا، پدا جستے کو تو چیش آج کہاں ہارٹ اٹیک آیا؟ سر میں۔ سرا منی ہارٹ اٹیک۔ نی شر منو میوزک کے باروا بوشت، شما میوزک بھی ونتا؟ ما میوزک آن اینڈ آف، مطلب تو لاتے جگہ چہ فارملی ونتا، چون ہاں انفارملی وا لگائیں، مطلب تو یوٹیوب چہ سکے، تو سنگتا چہ سکے، تو جستے سوشل میڈیا تا سکے۔ بلے فارملی ما جستے آرٹس کونسل چہ کلاسز زرتگیں، ایسٹرن کلاسیکل کے میوزک، یعنی جو مئی یعنی سب کانٹیننٹ جو میوزک ہے۔ اور پدا ویسٹرن واسطہ ما سر ڈیوڈ برگنزا میں بیتا، ادا ڈی ایچ اے فیز 2 ہے نمگا بیتا نا، if I'm not wrong۔ D H a phase 2 ہے نمگا، پدا اودا ما کی بورڈ سکتا شتگے، پدا ایشی پد یک دگہ جگہ ما شتگے، آسما اودا گٹار سکتا، ما اودا کمو کی بورڈ۔ چونی مطلب یہ آن اینڈ آف اللہ کا، بلے فارملی ما مطلب بیچلرز آئیے تا کتگے، تئی فلم میکنگ ءِ توکا، جبکہ ساری ہمارا مئے دل یہ بیتا کہ ما این سی اے رویں، اودا میوزک وانے، بلے پدا اودا لاتے مئے سنگت استا، ساتھی استا کہ ایاز رنگوانی ایک سنگر ہے، ڈیرہ بگٹی ہے، باز شرے سنگر ہے۔ سو آئی ءِ گونا ملاقات بھی ایک دگہ سنگتے بیتا کہ کراچی شتا، آئی ءَ گو کہ یار شما ہما چیزا ادا وانے، آ شمارا ایکسپوژر جستے کراچی ءَ ملت کاں اگر شما محنت بکنے۔ پدا ڈیفینیٹلی لوگ ءَ ما کستر سجنا چے، گڑا لوگ ءِ چیز بھی چارگی ہے، دورو بھی کارگی ہے، کچرا بھی دور دیگی ہے، ذمہ داری بھی استا ہے نا، تو لوگاں نے یلہ دات بھی نہ کنے نا کہ تو لاہور ءَ برو۔ گڑا ما ہمے کتے کہ پریفر کتے کہ کے یو ءَ چے وانے فلم اور پدا میوزک ءَ جستے انفارملی کنٹینیو کنان کنے۔ تو میوزک is still مطلب آ ما سکھائیں۔ تو آئیے کنٹینیو بہ گئے۔ اور شمئے نام ہے سر بلوچ ٹوینز، بلوچی ٹوینز؟ بلوچ ٹوینز۔ بلوچ ٹوینز۔ اے کیا ہے کتا؟ چون سوچتا کہ شمارا وتی نام سر ایر کنے؟ ایشی بھی ایک پشتہ تو ڈائریکٹ بگن نی تئی باری ہے۔ نی منی باری، نی بہت باری۔ ایشی پشتہ اے ایک کسانے سٹوری کہ ما یک پلیٹ فارم تا بیتگیں، ہمیں فرسٹ جو استیں پروفیشنل کار بیتا بیسیکلی۔ برادری براڈکاسٹ نام چے، ہمیں توکا کہ بلوچی نہ پنجابی بھی میں اور گانے اتکگ تا۔ گڑا آئی تہا یک میوزیشن باز شر پاکستان ہے، سکندر مفتی۔ گڑا سکندر مفتی ہمارا بلوچ بردرز، بلوچ بردرز گوشتا بار بار۔ کیسے ہو بلوچ بردرز، کیا کر رہے ہو؟ یہ اچھا، مطلب یہ ہمارا نام نہ گتا میں، بلے بلوچ بردرز گوشتگی۔ گڑا آئی اچے سجے مارا ہمیں بلوچ بردرز، بلوچ بردرز گوشگ لگتا۔ گڑا جب مارا مطلب یک وتی چینل بنانے کی بیتا ہے، وتا رجسٹر کرنے کی بیتا۔ گڑا آ ٹائم ما اے سوچتے کہ یار بردرز وا ہستے بالکل، بلے ما چونا ٹوینز ہیں۔ گڑا ٹوینز ایک بہتر آپشن ہے، بلوچ ٹوینز، بلوچ بردرز ہیں۔ گڑا ایک نام ہے۔ مطلب اے پیمی نام دریافت بیتا۔ بالکل، بالکل۔ تاریخ میں سنہرے الفاظوں سے لکھا جائے۔ بالکل، بالکل۔ اور تو شما فرسٹ ٹائم ایوارڈ واسطے نامینیٹ بیتگے، تو فیل بیگا؟ ٹو بی ویری آنسٹ، انیشلی وہ ترا باز شر لگی، ما لکس اسٹائل ایوارڈ سے نامینیٹ بیتگے، دو کیٹیگریز آنی توکا۔ سو انیشلی ترا باز شر لگی، بلے زیادہ خوشی گپے بیتا کہ بلوچی یک غزل نامینیٹ بیتا، مطلب چونہا باز چیز بیتا، بلے غزل یک بلوچی نہ بیتا، پدا غزل بھی انچی غزل کہ سید ظہور شاہ ہاشمی لکھتگے غزل ہے۔ اور پدا منی، مئے ابا ءِ جسے شرے سنگتے، لیٹ امام بخش مستانہ، باز شرے کمپوزر بیتا، لیاری سے تعلق بیتا، آئی ءِ پدا کمپوزیشن بیتا۔ سو مارا آ جنگ ءِ موقع ملتا، پدا آ گانا جستے نامینیٹ بیتا۔ اے چیزے زیادہ خوشی بیتا یک بلوچی غزل نامینیٹ بہ، پرچہ کہ ساری ءَ کوئی بلوچی غزل آج تک نامینیٹ نہ بیتا نا ادا۔ ریپ وغیرہ لاتے یک دو بیتگاں کہ لیاری لاتے ریپرز آنی ٹریکس بیتگاں۔ LUG ءَ بیتا، یک دگہ بچکے نام بیال کنگا، اے بھی بیتا، بلے کوئی بلوچی اے وڑا گانا ہی نہ بیتگا۔ سو فرسٹ ٹائم اے گانا نامینیٹ بو، منا اے چیز باز خوشی بو۔ پدا اودے آن ایکسپیرینس ءِ حساب ءَ کہ تو اودے روے تو گندے وڑ وڑے ہما آرٹسٹ کہ تو فالو کنے تو آچے اے باز مزنیں ہبرے بیتا ہمے۔ یک ہبرے تو اے کہ بلوچی غزل اتکا، پدا دومی ہبر ایشی کہ ہما مردماں تو آئیڈلائز کنے۔ جیسے ما مطلب ٹاپ 5 تک بیتگے وڑا پنچ آرٹسٹ بیتگا، اینڈ تک وہاں بیتگے پورا پاکستان ءَ چہ۔ واہ۔ اگر کہ یک آرٹسٹ دو سے انچے آرٹسٹ بیتگا کہ ما کسانی ءَ چہ اش کتگے، ہمے ٹائم میوزک سٹارٹ بھی نہ کتگے موتی۔ اور ما ہے نا، آیانی چیز چارتگے، ما گوشتگے یار، ایشی کو ما ملگی یا ایشی اے پیمے کار کنگی۔ کار کنگی، ایگزیکٹلی۔ عباس علی خان یکے، ہمائی کہ بلکہ شمارا یاد بھی نبی، یک کسانی گانے اتکا سن رہے مورے پیارے ساجنا، جوکر والا گانے بیتا، جوکر بیتا والا۔ شمارا بلکہ یاد بھی نبی۔ اور دومی سنگر بیتا فیوژن بینڈ ہے خرم اقبال۔ یہ ہما ٹائم ہبر ہے کہ ما میوزک ءَ نوکی انڈرسٹینڈ کرنا شروع بہ گئے۔ بالکل۔ اور ما اے چارتے کہ ما گوشتے یار، اے جو گانا جنگے نا، اے پیمے یا ایشانی گما، ایشانی پیمے لیول کمو باز کاگے کوشش کنگے، ایشانی بیسیکلی آئیڈل بیتگ ہمیں۔ اور ما ایشانی بچا ٹاپ 5 تک نامینیٹ بیتگے، مئی واسطہ اے خوشی ایشا چہ مستری ہبر نہ بیتا۔ خوشی گپے بیتا۔ اے وڑ سجنا چہ مستری ہبر بیتا کہ تو گندے کہ تو کسانی چہ ہمایاں آئیڈلائز کنگے، مرچی تو ایشانی گما اور یکے پلیٹ فارم تا نامینیٹ ہے۔ بالکل۔ نشتگے اور ما چو نشتہ بیتگے۔ گڑا اے مئے واسطہ یک اچیومنٹ بیت، نہ من مر ظاہر اتکا کہ واقعی مئی سکسیس اے گپ ایشی نا کہ مارا وکٹری ءَ چہ پہلے یک وکٹری۔ بالکل، بالکل۔ اور ما وتارا اے لائق نہ سمجھا بھی، ما سمجھا کہ آ باز مزے آرٹسٹ آں، ما یعنی بچا بیتگی مئی واسطہ باز۔ بالکل، بالکل۔ ہمیں گوشنے کہ باز خوبصورت احساس ہے جو باز وشی سر شما ڈیفائن کتا۔ کہ ہما مردم جو چارتا پہلا، نہ سوچتا آ چیزے باروا۔ یک چیزے بیتے نا، اے ما پہلا بھی گوشتا تھی مراگش توکا کہ زندگی توکا اگر ما کہیں نہ کہیں کوئی چیزے اگر ما بچاری، جیسے اگر ما کوئی فلم چارگیا، فلم اتکو کوئی کریکٹری بھی، یا ما کوئی نیوز چارگیا، نیوز اتکو کوئی کریکٹری بیتی۔ آئی اگر ما کدی میں کلک بیتی، میں مائنڈ اتکو منی یہ چیز کنگی۔ بالکل۔ بالکل۔ جب میں یک انچیں مقام میں کہتے، لائک، من نیوز چارتا، ہوسٹ بیتگا، اینکر پرسن بیتگا، کدی نہ کدی منی مائنڈ ءَ یک کلک کے بیتا کہ شر لگ رہے، منا بھی کنا، من بھی کنا، منا بھی ادھر ہوں۔ اور آئی بعد جب آفٹر انٹر من اشتی کہ منا چی کنگی، منی لوگ والے باز بہترین منی کریئر کاؤنسلنگ کو، منا چی کنگی، ڈفرنٹ ڈفرنٹ یونیورسٹیز شتا، ما چارت کہ کجام سبجیکٹ آ، بعضی جو ڈپارٹمنٹ سے دور سے سرچ کو، پدا ادا ہمیں چوشین بیت کہ میس کمیونیکیشن، جرنلزم، منا باز شر لگے، گڑا مشی۔ ما ایشی سلیکٹ کنا۔ لوگ آت مگو کہ مئی وانا، نی پدا منی لوگ والے بھی من گوشت تو گوت کنے، تو یا برے اسٹائل گپ کنگے، تو یہ چیزا بکا۔ بالکل۔ نی جب میں فیلڈ اتکا اور میں ادا نشتگا، نی اما چیز منی مائنڈ کلک بہ گئی۔ بالکل۔ کہ زندگی توکا اگر میں کوئی بھی چیزے یک میں مائنڈ کلک بئی اور میں دلے توکا کہ آ چیز میں بکنی اور آ چیز تو میں محنت بکنی، آ ہمارا ملی۔ محنت انشاءاللہ۔ نی، یہ چیزے کہ بس محنت ہی، آ چیز کم شارٹ کٹ ابھی شت کت کت۔ بالکل، صحیح گپ۔ اسی کہ ما پہلا ہی ہمیں شارٹ کٹ ڈسکرائب کو۔ بالکل، بالکل۔ ویسے اگر شما بھی بولوٹے، شما بھی شارٹ کٹ پرچی ورکس بنتگا۔ بالکل، بالکل۔ پرچی ورکس بنتگا۔ صحیح۔ بلے جمپ جن کے بعد ترا دیگہ سیڑھی بھی بنی گی دیما روگے واسطہ۔ صحیح گپ۔ تو جب تو محنت کنے جو ترا آئیے جو فروٹ ملی نا، آئیے جب تو ورے گڑا آئیے ترا، آئیے مزہ الگ ہے۔ آئیے ترا فیلنگ الگ بے ترا، بالکل الگ لگ گئے۔ جگہ تو محسوس کتا، تو آئیے پورا یک راہ چہ گوستگے تو دستا کسانی چہ لے کے مزنی اور تو مطلب آئیے یک یک سٹیپ دستگے، یک یک فیز دستگے۔ Exactly, exactly. اور جب آتے دیما کہتے نا مومنٹ، مطلب جیسے فیری میڈوز یک علاقے، نی اے چہ پیسرا چلاس جالا گاؤں ہے۔ چلاس یکدم ڈرائے ڈرائے جاگہ، باز گرم ہے، صرف گرے جو استے نا ماؤنٹینز ہیں، کوہ دگہ اچ بھی نہیں استے۔ بلے تو جب ادا چہ پہلا اے گرم جلے توکا تو جیپا نندے روے 2 گھنٹہ یا 1.5 گھنٹہ جیپے جو استے، اتو کے کسانے رہے۔ یکی راہ روگے، یکی راہ کایا گے۔ باز مشکل ہے، مطلب تو چونا دلا بنند کہ یار کپت بھی کنا۔ بالکل۔ تو اشیا کراس کنے روے پدا 3، 3.5 گھنٹے پیدل ٹریکنگ کنے۔ 1.5 گھنٹہ آ بیتا، پدا 3، 3.5 گھنٹہ ٹریکنگ کنے، اور جب تے دیما فیری میڈوز کہتے نا، پورا تو تو گنوک بے تو ہمودے بے ہوش بے تو ہوش۔ واقعی یہ جو ما اچو مزنی پورا جالا چے برستے کتنا نا سٹیپ جو پورا یک جرنی جو ما طے کو تو آئیے منا ایک واقعی ایک باز مشے سائیڈ پیش داشتا۔ گڑا انچو فروٹ بھی ہما برکے تو ایک ایک چیزیں دستگے اور جب تے دیما اتکا تو امیز بئے بالکل۔ بالکل، ہمے چیزی۔ اور کدی کدی مردم نا باز دل رنج باں وتارا جیڑا، اگر ما گوشی کہ مارا یک چیزی کنگی اور ما آ چیزے توکا کامیاب نہ بیتے، ما سکسیسفل نہ بیتے، پدا ما جیڑی، صبر کنگے بجائے ما وتارا وت جیڑی، دلا جیڑی اور ما اداس بئی اے چیز ذریعہ۔ پدا ما گوشی شما کیارا جیڑگے تو، شما وتارا جیڑگے تے، شما اللہ سرا شمارا یقین نیستی۔ اگر ما یک دروازگے سوچی، گڑا ما کسانیں دروازگے باریا سوچگے، ما آئیے توکا روگ لوٹگے۔ بلے جو آئیے مئے واسطہ پلان کتا، اے مزنیں دروازگے پلان کتا۔ ہر چیزے یک مقرر وقتی بئی، مارا صبر کنگی، مارا شکر کنگی۔ اگر ہو سکتا ہے میں مرچی ادا نشتگاں، اے پلیٹ فارم سرا شما منا گندگ اتاں، ہو سکتا ہے اے منی واسطہ کسانیں دروازگے۔ ہو سکتا ہے اللہ پاک منی واسطہ یک مزنیں دروازگے دگرے سوچتا۔ اگر میں ادا میت کہ ما ہمے چیز سوچتے کہ میں چیا ادا، منی نہ بیت، منی کار چیا ادا نہ بیت۔ اگر ما ادا اپلائی کو، ادا ما چیا نہ بیت، بعض مردم انشاں کہ ایون یونیورسٹیز مردم دل بیتی نا کہ منا فلاں یونیورسٹی وانگی۔ اور ما ادا اپلائی کنے، ٹیسٹ دئی، نہ بی، پدا چو کرن لاتے مرچو وانگے یل دے۔ کہ نہ بیت نی ما کت نہ کنے ما وانگے یل دے۔ تو دگہ یونیورسٹی برو، ہو سکتا ہے ادا تئی واسطہ ہی بہتری ہے۔ جب ہر چیز بیگے ہما ہو سکتے نا، ہر چیز ہی مئے واسطہ بہتری ہے۔ بہتر ہے، نو ڈاؤٹ۔ اور ما اے چیز نہ سوچ اور ما اے انسان فطرت ہے کہ مارا کلی ما وتی چی گوشنتی، چوشی نہ چارے کہ اگر ما تنی منا آپ لوٹی، منا گلاسی آپ لوٹی اور اے گلاسی آپ برچاں، جنی ما چوشی آپ چیا رکھا۔ منی آپ ورگی تو منا اے آپ چیا رکھا۔ اگر میں آپانی رائے برو، آپ ہما ڈائریکشن روگے دیما دریے۔ میں گلاسی آپانی واسطہ ناشکری کو، دیما اللہ پاک میں واسطہ پورا دریے ایر کتا۔ نی تو ادھر چی ہمیچو وارت کنے بوئے۔ اے چیزے کہ مردمارا صبر بھی کنگی، شکر بھی کنگی، اللہ پاک میں واسطہ باز بہترین سوچتا۔ اور جیسے شما وکٹری گپ جا کہ جیسے ما اے گپ کو کہ وکٹری چہ پہلا ہی وکٹری بیتا شمے اودا۔ نی ما چارے شما ادا یک چیزے ون کنے تا انا۔ ادا میں کرا نشتے گلے چاروکا مرچی دو ٹوینز، بلوچی ٹوینز۔ اشان ما کنی کوئز، کوئز یک ایکٹیویٹی کنی۔ نی چاری کہ اشاں انچو اشان ایوارڈ ہم رستا۔ نی چاری کہ مرچی جو میں کوئز اشانی توکا اشانی چی کرد بیتی، ادا ای ون کننتی، اینا منا لگی ون کننتی۔ نی ما لوٹا کہ میں اسکرین والا بابا جی، میں جو استی کوئز والا جو ایکٹیویٹی ہے، آئیا بکنتے اور ما کوئز اسٹارٹ کنی، بلے آئی واسطہ مارا نو زورگی یک گونڈوی بریکے، بریک زوری، بریک پد وتی مراگش برجا کنی کوئز گوما۔ وش اتکے گلیں چاروکاں، ما زاناں شمئے انتظار کنگا بیتگیں کدی بریک ہلاس بہ بی، کدی کوئز والا جو مئے مراگش پارٹ ایں اسٹارٹ بہ بی۔ بالکل شمئے صبر پھل اگر من بگوشاں شمارا ملگ ءَ۔ منی گپا بجا، شمئے صبر پھل شمارا ملگ ءَ۔ مکندے شما پدا کامنٹ کنتے شی بلا وجہ کندگی، بلے من وتی گپانی سرا وت کندگ کہتے نا، کدی کدی انچو بیتی بازیں میم چارتگا یک چے گوشنتی فراگ مرگے اور آئی را آکسیجن لگتا، برزا لگتا کہ وتی جوکے سرا وت کندگا، نوں وتی جوکے سرا وت کندہ انچو بیتی۔ گلیں چاروکاں، گڑا مئے مراگش پارٹ کوئز والے گڑا مئے اسٹارٹ کنی، مئے جو استی گیسٹ ہم انتظار کنی کہ اشانا چونیں کوئز رسیتے، چے وڑے کوئز رسیتے۔ ہر وہدے ما کوئز کنی، بلے ما پہلے جست کنی اشانا کہ اشانا کجام چے وڑے سوال لوٹی اور اشانی انٹرسٹ چی چیز توکا چارن، اے چونیں سوال لوٹاں۔ اور پدا ما وتی اسکرین والے بابا جی گوشی، ہاں، ہمارا چے وڑے سوال، بلکہ اشانی گوشگے چوشی نہ چی دنتی، بلے منی لوٹ اشی اسکرین والے بابا جی، منا کمو شودا گتا، گڑا کمو ورگ مرگے سوال مارا پیش بداری دی۔ شما چے لوٹے تے، شما چونیں سوال لوٹی؟ ورگ نام تو گتا، گڑا منی شدا مارا بھی گتا، گڑا ورگ والے۔ کوئی بھی چیز بیت کا، جنرل نالج بھی بیت کا، بلے ہرچی نی تو شدا گتا، گڑا چاریں۔ نی گڑا اسکرین والے بابا جی بچا ورگ والا مارا کچھ سوال لوٹی تینگ، من چارے تو مارا چے سوال دے، میں انتظار کنگے، میں اسکرین سر سوال بیتی، بلے کوئی خاص چیزے ورگے منی دپا نیا چے آپ دیگه انگا من ڈش نہیں کتا۔ پہلا من وتی سی دے سر چاراں۔ گلیں چاروکاں سوال اتکا مئے اسکرین سر ءَ، ایشی جو شما گندگئی تے سوال ایش انت کہ اے ڈش ایرے مئے دیما، ایشی را بلوچی تا چے گوشاں؟ اے بلوچی ڈش۔ بلوچی ڈش۔ بلوچی ڈش۔ ما لگگے بلے جو کشا اے پتا وغیرہ ہے نا، ایشی چے ما کمو کنفیوز بہ گیا۔ بلے، گڑا میں اسکرین والے بابا جی بھی پکچر انچے دے جاتا، مردم کمو کنفیوز بھی۔ بلے ڈلگ لگگے منا، ڈلگ ما وارتگے۔ ہاں، بلوچی گڑا ڈلگ۔ بلوچی گڑا ڈلگ ہے۔ چونا حلیم بھی لگگے، بلے ڈلگ حلیم نہیں، حلیم نہیں۔ اے ہو سکتا ہے ہمیں سوجی بھی بیت کنا۔ اے نا، سوجی چونا با۔ سوجی کا حلوہ۔ اے ڈلگ ہے، میں بلوک بنی ڈلگ ہے۔ بلے کشا بارے چے اسپینچ ہے بارے۔ گڑا ایشی کشا برزا منی کنا مکھن ایرا گڑا مکھن ایرا دیسی گھی بیت کنا۔ ڈلگ بیت کنا۔ ہاں، گڑا ایشی کشائی پتہ چے وجہ ایرا ڈلگ؟ بلکہ کنفیوز کرنے واسطے رے، بلکہ ڈیکوریشن واسطے ایرا بیت کا۔ ڈلگ توکا پتہ۔ بیت کا برزا ٹاپنگ واسطے خالی پریزنٹیشن واسطے۔ میٹھے چیزیں توکا کدی پیمی سبزی کوئی بھی ٹاپنگ وغیرہ بیت نہ کا۔ ہاں، بلے، بلے، ہاں، بلکہ کنفیوز کرنے واسطے چیز میٹھائی اور ایشی سرا اگر میں بچارے دا کشا گرین پتہ ایرے شما گوشی بلکہ ٹاپنگ بلے ایر نے۔ ایر نے، ایر نے۔ اگر ایر بیتی گڑا میں گوشت کنفیوز بیتا کہ بلے ایر نے۔ ڈلگ ہے۔ برزا مکھنے کمپیوٹر جی لاک کر دے۔ ڈلگ لاک بہ کنا۔ لاک کر دے۔ شما اگر لائف لائن لوٹے تو گڑا شمارا آپشنز دات کنا۔ لائف لائن نیڈ نے۔ اے ڈلگ لگ گئے۔ پکا۔ بلوچی گڑا ڈلگ ہے۔ وجہ چو، بلے ڈلگ کلر، ما گوشاں ڈلگ کلر کمو دھانی کلر ٹائپ بیتی، گرین کلر، ایشی کلر ایک دم سجی کلر ہے۔ گرین نہ، گرین نہ۔ گرین نہ بی۔ جو مئی نمگا بنی، آ گرین نہ بی، ہمیں کلر۔ مئی کرن چی، ہمیں ٹائپ جو بلوک بنی۔ شمے کرے اے وڑی ڈلگ کہتی۔ گڑا چے گوشے تو گلیں چاروکا ایشا گوشتے ڈلگ، اگر شما اے پکچر چارگا تا، شمے دماغا پیداک اے چیز چی ہے، گڑا جلدی جلدی منا بگوشتے۔ شما منا چون گوشتا؟ ما و شمے گوما گپ کنگیا، مئے گیسٹ مئے کرا نشتہ، مئے گوما گپ کنگیا، شانی آواز اور مئے آواز شمے کرا پیداک اے، بلے شمے کرا بھی ایک طریقے ہستی کہ شمے گپ اور میسجز مئے کرا بیائیں۔ اگر شما نے یوٹیوب پہ چارگے تو جالا کامنٹ بکنے تا کئے کئے کوئز جواب اتکا، اور شما لوٹے تا کہ جو مئے دگہ گیسٹ کایاں، انہاں ما چی پیمیں کوئز جست بکنی، گڑا اما بھی کوئز شما لکھت کنتے کہ میں نے چی سوال جست کنی، نی ما ڈلگا بلاک گوش گیا۔ بلاک کنگی نہیں، لاک کنگی۔ گلیں چاروکاں، ایشا گوشتا، اے چیز استی بلوچی یک سویٹ ڈش ہے، جو گوشنتی ڈلگ، نی چاری باری ڈلگ انت۔ انا ایشی جواب نی وہ میں اسکرین والا بابا جی دنتی کہ اے چیز ڈلگ انت۔ چی ما کمو کنفیوز بیگے، ایشی کشا کمو گرین گرین پتہ ایرے، ہو سکتا ہے کوئی ٹماٹر کی چٹنی، ٹماٹر چٹنی بھی بیت کا۔ نی بارے شی جواب چی انت؟ گلیں چاروکا، اگر شمارا شی جواب کئیتی، گڑا شما منارا بگوشتاں کہ شی جواب چی انت۔ نی ما لوٹی وتی اسکرین، شمارا چی لگی پکا؟ ڈلگ۔ چو بچے چو مطمئن گوشگے، گڑا من بھی مطمئن، منار بھی بیگ لوٹی۔ اور اشی جواب اگر صحیح بھی نہیں، اشی جواب صحیح بیگ لوٹی، چی ہمیں گیسٹ چو مطمئن اور لازم اشی جواب صحیح ہی بیتی۔ نی بلے انگا ما کمو نا دل میں دھک دھک، دھک دھک۔ نی مارا جواب لوٹی تھی اسکرین سرا، اسکرین والے بابا جی، مارا جواب انتظار چیا کروائینگ ہے؟ جواب۔ تک تک۔ جواب۔ جواب۔ جواب مائے۔ جواب۔ اچھا، میں اسکرین والے بابا جی، میں لیب کرنے کے بعد جواب پیش نہ دارگے۔ جواب پیش کیا جائے۔ اے ڈلگ ہی اور شری، منے یہ بوشے ڈلگ ریسیپی چی ہے؟ ڈلگ ءِ توکا جستیں نا گڑ مان بی اور سونف مان بی، ہما وڑ کہ مئی نیمگا بنی۔ مئی کرا بنی جو۔ اور ای کمو فرائی بھی کنا، مکھن بھی مان کنا یہ توکا، اور کمو آرت مان، کمو نا بلکہ آرت مان۔ حسب ذائقہ۔ ہاں، حسب ذائقہ۔ تو ایسے منی گڑا کدی بنی نے؟ اے منی والا، اے والا ڈلگ نا اے گما بنتا چیئے براؤن کلر کمو۔ اور جو ما ڈلگ وارتا کمو گرینش اور یلوش کلر بیتا، منی والا گڑے گما بنتا بیتا۔ گرین اے تو کا برزا اے واسطہ کہتے کہ تو جب مکھنا فرائی کنے اے تو کا مان کرنا، گڑے گرین گرین اے برزا شیڈ کہتے۔ اے ہاں، پاسبل۔ منا جہاں تک بلکہ شما کوکنگ بھی کنے تا؟ نہ، نہ، کوکنگ نہ کنے، بلے ورے، ورے باز۔ تو جو، اگر گوشتے نا، جو وشی سرا، تو ایشیا ڈسکرائب کنگے کہ اے مکھن بلے مان ازان۔ پروسیس ازان ہے نا، کمو چارے اشتے ورگے واسطہ ویٹ کنے۔ ڈلگ۔ مئی بلو کے۔ مئی بلو کے۔ آ بنے نہیں۔ اور مارا مطلب انتظار کنے، چونا کوئٹہ ابھی، بلے جب بھی ادا کہتے گڑا ما یہ گوشے کہ بس۔ زمستانہ نا بنی نہیں، اللہ زمستانہ نا ضرور، اللہ بنی نہیں۔ لاسٹ ٹائم ڈلگ کدی وارتا؟ منی کرا ٹائم بیتا۔ ٹائم بیتا۔ زمستان ہی، گوستگیں زمستان۔ او، تقریباً فروری انچو، جنوری۔ ہاں، انچو فروری، جنوری، ہاں، انچو۔ صحیح، من انی بلے تو انی یاد اتکنا، انی ما رواں بلو کے گوشا ہمدا اتکا مئی کرا۔ گوشا ورگی۔ بالکل۔ انی منی نا ڈلگے ٹیسٹ منی دفعہ پیدا کے۔ نی اسکرین والے بابا جی، ما لوٹے کہ مارا دگہ سوالے پیش بدار میں اسکرین سرا، بلے کمو میں کیمرے میں گیسٹانی کرے چکر رہے تو مجھے اسکرین سے چارگے کہ کدی دگہ کجام سوالے کہتی۔ دگہ سوال ما لوٹے میں اسکرین سرا مارا شو بکنت۔ نی شمارا لگی چونے سوال کہتے شما۔ اگر نیت کا سوال۔ اے بھی بلوچی۔ اسکرین سرا مارا سوالا پیش بدارتا۔ سویٹ ہے۔ اے بھی سوالے بیت کنتے یا کوئی چیزے بیت کنتے، چے بیت کنتے؟ سوال اے سویٹ۔ چی ہے؟ اے چی اچھا، چیز اے بھی کوئی، اے بھی، اے بلوچی ہے۔ ویسے اگر شما بلوچی ہے۔ بلوچی ہے؟ شمارا اگر لائف لائن لوٹی گڑا شمارا آپشنز دات کنا، چو ما گوشتا کنا، منی بولے چارو کا منا۔ لائف لائن چیچی ہے؟ یوز کنے تے پکا؟ نہ، چیچی ہے، مطلب، لائف لائن ایشی اگر شما یوز کنے تو گڑا شمارا آپشن دے کہ ڈش کجام چاگرد سے سیادی داری۔ اچھا۔ اے برزے کہ ٹاپنگ بیتا ہے، کم دگہ وڑ لگے۔ کم منا، چے کہ ایشی چی حلوہ بھی بیس لیئر دار رہے۔ ملتانی حلوہ بھی لگے گا بلے۔ اے پستہ۔ ویسے شما ورگے چیز لوٹے اور میں اسکرین والا بابا جی شمارا ورگے چیز پیش دارگے۔ لائف لائن۔ شمے کے راستی آپشنز لائف لائن اگر یوز کرے۔ لائف لائن کجا چے، چونی کجا ڈش؟ پکا؟ گلے چاروکاں اے روگیاں لائف لائن ہی نہیں بگا۔ شما چے گوشے چے لائف لائن بدیے نا؟ بدیے نے چلو شری۔ لائف لائن تو شمارا اے دے ڈش نام ہوں منا گوشاں۔ اے شمارا گوشاں کہ اے سے آپشن دیاں، کجام چاگرد اے سویٹ ڈش اے۔ نمبر 1 ات کا میں ایر کنا پشتون، جو ہمایانی بی بی۔ نمبر 2 ء تو کا میں ایر کنا بلوچی۔ نمبر 3 ء تو کا میں ایر کنا پنجابی۔ بیتی بلوچی پرچا کہ شو بلوچانی کے اور زیادہ بلوچی مارا چار کے وستی بھی بلوچی آئٹم بیتا۔ گڑا اے بہت سارے ٹاپنگ بیتا نا، بلوچی ہے تو کچھ ایسی بھی۔ اے ہاں، ڈلک بھی، مدر بھی، کڑک بھی۔ اے نا ٹائپ لگا گیا۔ نئے وڑے کسی لگے۔ مدر لگے۔ 50-50 دات کنے تمہارا۔ 50-50 دات کنے۔ تو لائف لائن یوز کو، مطلب چاگردانی نام۔ لائف لائن میں چار پانچ باز ہوا نا۔ اے، نہیں، نہیں، نہیں۔ تو کون بنے گا کروڑ پتی ہے نا نشتے؟ تو ویسے سو چلو، اگے اکے کشی، یک آئے کشی، دسی ریجن ما کشی۔ یک ریجن ہے، دو ریجن ہے۔ بلوچی ہے، کنفرم۔ نہ، نہ، بلوچی۔ شری، ما نہ، نہ، کنفرم ہے بلوچی، اچھو تو۔ کنفرم ہے بلوچی ہے۔ بلوچی تو ہستے میرے۔ نام منی بگوشی مارا۔ بلوچی، اچھا، کڑک کے، مدر ہے، مدر ہے، جگہ کوئی۔ مدر پر رہے مشکا۔ منا مدر ڈسکشن بکنے، بکنے، بکنے ڈسکشن۔ اچھا، جیسے کوئی لاحاصل، کوئی مطلب کچھ بھی روز رکھنے ہے نا۔ بلے ایشی سرک ہاں، مسئلہ ہے نا، بلکہ کسی بلوچان اچھی ٹاپنگ نہیں۔ اچھا، گاجر حلوہ بھی ٹائپ بھی لگا نا، بلے۔ مدر ہے، مدر ہے۔ کیا کہ تکے جنا ویسے بھی پیسہ ہو گیا، ہو گیا۔ مدر۔ مدر۔ منا بارے چی ہے مرچی سوجی کا حلوہ لگ گیا ادھر۔ یہ سوجی چون سوجی بنے۔ سوجی بنے۔ منا بارے منی چم خراب ہے، منا درو سوجی سک باز دل کنگے، منی غلطی ہو رہی ہے۔ بارے چی منی دل بارے سوجی کا حلوہ لوٹگے۔ ٹھیک ہے، بلوچی ایمبیانس نشتگے، ہاں، بلوچ آ رہے ہیں، مدر لگا۔ مدر بلوچانی، مدر کڑک، کڑک کسانے لیئر بیتے ہیں، کڑک نہیں، مدر۔ پکے گپے۔ مدر پکے۔ گلے چاروکاں اسے سلیکٹ کتا مدر۔ کہ بلوچی ڈش جو استے مدری۔ ما اسکرین والا بابا جی اچی لوٹ کنی اور ما یہ گوشی بھی شی جواب جو استے مارا بگوش کہ شی جواب چی ہے، شی جواب صحیح ہے یا انا، اور جب تک یہ جواب میں اسکرین سرا بیتے، ما یہ لوٹی کہ من ایشی ریسیپی بگوشتے چون بنی۔ ایشی مارا چو ریسیپی نہیں خلا۔ یہ چو خبر نہیں، خبر کہ نہ ہے چی بنی۔ نہ مان۔ نہ ہے چی بنی، باقی نہ، بیسک نہ ہے۔ لاسٹ ٹائم کدی وارتا مدر؟ یہ باز ٹائم تھا۔ یہ باز دیر ہے۔ اگا تو یہ، اگا مدر ہے، گڑا میں دیر ہے نہ۔ اگا دگہ کوئی بقول تے انچو پشتون یا کوئی پنجابی آئٹم ہے، نہ، وہ نہیں نا۔ ہاں، بیت نہ کر، شاید۔ منی خیال ہے۔ وہ جیسے سرسوں کا ساگ، مکئی دی روٹی ہو سکتا ہے، مکئی والا کچھ ہی۔ نہ، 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 تو الگ ہے۔ مکئی بیت نہ کا، پنجابی سرسوں کا ساگ الگ چیز ہے۔ پنجابی کینسل کرنے میں وت کینسل کو آپشن۔ بلوچی ڈش ہے، بلے میں اسکرین والا بابا جی مرچو انتظار کروائیں لگے کہ شی جواب ہمارا بوشی کہ شی جواب صحیح داتا ہے۔ گلے چاروکاں شمارا چے لگی ڈش کجام ہے بلوچی؟ کامنٹ بکنے تا ہمارا بوشی تا اور ہمارا جواب انتظار ہے۔ نہیں، آ والا گانا شمے سر منی دلے گڑی گشی۔ درک درک۔ جواب ہمارا میں اسکرین سرا پیش بدارے۔ مطلب خبر ہے مارا۔ جی، ایش۔ دیکھو، پشتا آواز ہے کہتے؟ باز شاید گڑا منی الا میں اسکرین والے بابا جی شتے مدر ریسیپی چارگا بیتے، چے ڈلگے ریسیپی شما گو، آئی ریسیپی چارگا بیتے کہ چون بنی۔ نی ما رویں وتی سیمی کوئز نیمگا، شمارا چے لگی نی سیمی کوئز، شمارا ورگے چیزے ملی ہے نا؟ منا خبر نہیں۔ چون نزانا۔ چون وش نہ کنے۔ بارے صوبے سرے ورگ ورگے چیز پیش دارگے دمن لاپ مشت اچگے۔ سیمی کوئز چی جو میں اسکرین سرا مارا پیش بدارتا، میں گیسٹانی واسطہ سیمی کوئز چی میں اسکرین سرا شو بکنے۔ نی چت کنم دشی ہمی اسٹار پلس سے بیک گراؤنڈ میوزک نے دم تن نن دم تن ہمی چی۔ اے ما انیگیں ریلیف تھا۔ واہ اسکرین والے بابا جی واہ۔ چونے کوئز دے داتا تو۔ ریلیف تھا ما۔ ما ریلیف۔ شی کوئی ہنٹ ہے؟ سویٹ ہے وہ نہ لگ گیا منا۔ لائف لائن یوز کت کنے تا میں شمارا کمو شی باریا گوشاں، پد شمارا شی نام گوشی۔ اگر منی اسکرین والا بابا جی منا بگوشی کہ شی لائف لائن ہی بدیتا۔ اسکرین والے بابو۔ اسکرین والے بابو لائف لائن دلا دے۔ چی؟ آئیڈیا من دروگ نہ من دا ما ریست کدی۔ اے مطلب سمجھا نہیں آیا کہ چون؟ ما نہ ریستا نہ وارتا۔ چون کلیئر ظاہر آئے گئی۔ گلے چاروکاں اسکرین سرا شما گندگ ء تے چیزا اے، من جو شمارا گوشاں اے ورگی چیزے۔ کشگوارا ڈونک ہے، وت بھی ڈونک لگے۔ بچار تو کما۔ ہاں، بالکل۔ اے ورگی چیزے گلے چاروکاں، اور شما اگر اسے چارگ ء تا، گندگ ء تا، اور اسے زانگ ء تا، اے چی ہے؟ شمارا پتہ ہے، گڑا مارا کامنٹ کنے بگوشتا کہ کئے شی جواب اتکا۔ آڈینس سے جواب بہتر ہے۔ لائف لائن زیرتا، چلو، بچا گلے چاروکاں منی دلا بچارتے، بلوچ مالوکانی دلے نا کہ ہمشی کہ میں کرا مہمان اتکا، مہمانان سر یک نوازشی بکنی، شرا لائف لائن فری ہے بدی۔ شمارا لائف لائن دیگی ہما۔ لائف لائن اتکا میں شکمو ڈسکرائب کنا شمارا گوشا کہ چی ایں۔ اے اصلا مگر شی پورا ڈسکرائب بکنا شما شی نام زانتا۔ شما شی گندگ ء تا اے، اگر میں گوشے بلوچی اتکا نان اے۔ نان اے۔ انگا مزید بگوشاں۔ مزید بگو، ہاں، نان اے من الگ۔ اے بلوچستان ء اے جو استے نان، جب مردم سفر ء روگا لگا، اے نانا ہمیں وڑ بنینا کہ اے زیادہ دیر تک جو استے بچلی، ہما مردم دیر سفر ء روگا لگا۔ اے ڈونکے اور اے سرا نا، اے آرتا زیرا انچو، چے گوشنتی، بیلنتی اور یک جو پتھری بیتی ڈونکے ڈونکے۔ سرا، ہاں۔ ڈوکے سرا، اے پورے آرتا چوشین کنگ گرمیں ڈوکے سرا۔ نام نہ زانت بلے، مطلب، اے وڑا ویڈیو میں دستا بیتا کہ گرمیں جستے۔ بالکل، ڈونکا گرم بالکل، کناں پدا ہمے چیزے۔ نی شمارے شی گوشگی منارا نام۔ نام خبر، نام خبر۔ نام خبر۔ نام کوئی پھر بھی تکا لگین کت کنے تا۔ MCQs وچا میں کرا پہلا الفابیٹ گوشت کنے۔ بچا نی شما شرے ما کن کم چیٹنگ کنا۔ پہلا الفابیٹ K ءَ چہ سٹارٹ۔ اے، کاک تو نہ وشا، کاک۔ کڑک، کڑک کاک تو نہ وشا شیا۔ نی مانا زانا۔ پہلا الفابیٹ میں ترا گو کہ K ءَ چہ سٹارٹ، بارے تو ہمشیا گوشتے، شی جواب ہمیش انت کہ نہ۔ ما نشتگ تو۔ چوما ما اشکتا من، مطلب، ہما کہ، ہما نہیں بچکی کہ تو ٹریول کنتے۔ ما نشتا۔ ہما بچے کیا پشتون جو بچے۔ ما نشتا۔ اچھا۔ ٹریول اچھا، اچھا۔ تازہ، تازہ، صحیح، مازہ صحیح، صحیح۔ ہاں، انچے، انچے ایک نام ہے بنی نہیں، مود ہے بچکا نہیں منا۔ اچھا، منا یاد نہیں۔ مطلب، کاک انچے کوئی، مطلب، انچے نام ہے۔ نی، مطلب کوئی انچے نام ہے، کوئی مطلب ہے نا۔ چے کہ شور نہیں نا ما، چے کہ شور نہیں، دستا۔ تکے جنگو۔ تکے جنگو، ما ویڈیو دستا بیتا، کاک کے انچے کوئی نام۔ ویڈیوز باز شنگ بوتگا ای وڑی، کہ ای چیزا بنے نگیا۔ اور ای آئی باروا بھی ہمیں گوشتی کہ یہ جو استی نانی جیسے مردم سفر رونتی، شبرنتی وتی گوما باز خراب نہ بی۔ تو لاتے نانا غریب بھی دو روچے بعد کڑک بئی فنگس لگی تھی آئی سرا۔ گڑا یہ وڑ نہ بی۔ اور اشی ٹیسٹ بھی باز وشی، اور اشی ٹیسٹ بھی برقرار بئی۔ یہ چی، یہ سویٹ ہے بھی؟ نان ہے، نان ہے۔ خالی نان ہے، سادہ۔ نان ہے۔ یہ نان ہے، ایشی چو کنا پتھرے بئی نا۔ پتھرے سرا پورا آرتا لگائی نا۔ نی پدا ای ہمیں پتھر۔ بلے، ای چو مزنے سائز نہ بی، ہمیں سائز بی، اور کڑک کاک انچے نام ہے کوئی۔ اور جب یہ بنی تیار بیتی، گڑا اشی توکے جو پتھرے شی کشا۔ اچھا، اچھا۔ ایک دم، ایک دم ڈبل روٹی شکل کہتے۔ اچھا، اچھا، اچھا۔ بلے ٹیسٹ آور نہیں۔ چے گوشے؟ کاک، کڑک انچے نام ہے۔ کاک، گڑا گلے چاروکا ہی گوشے۔ کڑک، کاک، کڑک یا کاک، مطلب یہ دوئینا چچو منا لبرٹی تو بدے کیا؟ یہ کڑک یا کاک اچھی اکی؟ کڑک نہیں، کڑک چی ہے کہ کڑک ہما والے، ہما بالکل۔ کاک ہے، کاک۔ کاک۔ لاک بکنا۔ چچو چیٹنگ کرو اینگے گلے چاروکا ما۔ گڑے چی کنی گلے چاروکا کاکا لاک بکنی۔ ما لوٹاں کہ ایشی لاک بکنی اور میں اسکرین والے بابا جی ءَ گوشاں کہ ایشی جواب ہمارا پیش بدارے کہ ایشی جواب صحیح داتا یا غلط داتا۔ نی چے کہتی ایشی جواب صحیح ہے یا غلط ہے؟ دک دک۔ دک دک۔ صحیح ہے؟ منا چے خبر صحیح، بلے اسکرین سرا کہتے۔ اسکرین سر شو بکنے تے شی جواب آ۔ اسکرین والے۔ صحیح ہے بھائی۔ نائس تکا۔ نا، مطلب شمارے انچو چیٹنگ کروائیں تا ما گوشگے ابھی گولے ساروں کو بیچارے میں چیٹنگ کروائیں گے۔ جیشی، آگشی کڑک بیت نہ شا، او بالکل بیت نہ۔ دو صحیح داتا گڑا اچو ملی نہ کمو لبرٹی ملی ٹیچر میں۔ نہ، اصل ما ویڈیو کم سب کانشیس مائنڈ بیتا کہ انچے کوئی نام بیتا گڑا۔ بالکل، بچا گلے چاروکا اے کوئز تو کم اشارہ کم چیٹنگ کروائیں، بلے دیمے کوئز تو کم بالکل چیٹنگ نہ کروائیں نا۔ آ کوئز شما گندے تے شمارا ڈائریکٹ وت کندا کہتی چیا کوئز ما پہلا بھی وتی گیسٹانی ما کتا اور میں اسکرین والا بابا جی گوشے تو بالکل سمجھ گئے ما کجام کوئز لوٹی اور من ہما کوئز وتی اسکرین سرا لوٹی بغیر انتظار کنین گیا کوئز میں اسکرین سرا شو بکا۔ میں چارگ لوٹی۔ آہا، واہ، کیا کوئز ہے۔ اے کوئز ءَ شما بچارے تا اے سوالے، اے ایشی ءَ را بلوچی ءِ تا چے گوشنتے؟ اے استے چی پسرا اے بگوش۔ فروٹ ہی چی ہے، یہ نہ فروٹ ہے نہ سبزی ہے۔ ہاں۔ دوئیں جاگہ فرق بیتی، فروٹ ہے بھی سبزی ہے بھی۔ یہ بھی شہ بلوچی تا چی گوشاں؟ کسانے کٹگ لگے گئے۔ نہیں مگو، کسانے کٹن۔ اے ما بلینک اشی سرا۔ اشیا بلوچ مردم باز وراں۔ ما آج تک نہ وارتا۔ آج تک نہ وارتا؟ گلے چاروکا اشانی واسطہ کمو تی ایڈریس ہے بدے، اشانی واسطہ کمو نام نگرانی شما اسکرین سرا گندگے یہ تے روان دے تے اشانی لوگا شنگا تک نہ وارتا۔ چیزے چائنیز اور جاپنیز بھی باز وراں۔ ایز اے، اگر میں گوشاں ایز اے سیلڈ بنینا ورنتی۔ اشی سرا اگر میں اشیا، چے گوشنتی کب بکنی اور اشی سرا چاٹ مسالہ بجنی، اچھا، انگریزی لال مرچ، نمک، پدیشا پورے۔ انگریزی چی گوشن اشی، چیزے خبر ہے؟ من خبر نہیں۔ اچھا۔ بلوچستان ءِ رودی؟ انہ، انہ۔ بلوچستان ءِ چی رودی؟ بلوچستان۔ رودی تو من تئی انٹرویو گر گے، تو منی انٹرویو گر گے۔ خبر نہیں نا، اشی بارے من اصلا۔ اے یک استے یک، من ایشی شری شمارا من اے گوشاں کہ ککڑی جو استے نا، ککڑی پیمائی۔ بادرنگ پیما۔ بادرنگی، کسانی بادرنگی۔ کسانی کتک، کسانی بادرنگ۔ شری، میں شمارا آپشن سے۔ شری، آپشن ءِ توکا نام شنا نہیں آئے کہ گڑا ما آپشن سے نہیں چارے، شنی پہلا تکا صحیح لگے تھے، یہ والا تکا صحیح لگے تھے نا۔ آپشن کا نمبر 1 ءِ توکا ما ایر کنا اپیتگ۔ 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 نمبر 2 ءِ توکا ما ایر کنا چبٹ۔ چبٹ، چوٹ نہ بلے چبٹ۔ چبٹ۔ اپیتگ، اپیتگ چہ قریب ہے نا؟ اے لگا ہے، اپیتگ ہے نا؟ اپیتگ۔ بلے آئی وہ کہ بتکا بلے بادرنگ ہے، آئی وہ نا۔ اپیتگ وارتے شما؟ اپیتگ۔ اپیتگ۔ اپیتگ وہی۔ مطلب یہ نہیں۔ مطلب وہ شگا۔ مطلب اپیتگ نہ۔ گولے چاروکاں میں چیو چیٹنگ کروائیں گیا۔ چبٹ ہے۔ چبٹ ہے۔ چبٹ تو ٹنگ سلپ بوتے۔ مرچی باز چیٹنگ ٹنگ سلپ بوتے۔ فرائیڈین سلپ پہ بوتے نا۔ میں ڈائریکٹ، انڈائریکٹلی اپیتگ وارتے۔ چبٹ ہے۔ پکا چبٹ ہے؟ چبٹ ہے بھی۔ چبٹ وارتے شما؟ آدگی چیز ہے نا۔ چبٹ ہو، چبٹ شے وارتا۔ چبٹ شے۔ منی علاوہ نو چبٹ ہے نا۔ گڑا میں چبٹ تو لاک کن گئے اسکرین والے بابا جی، میرے جواب پیش بدار میں اسکرین ءِ سرا۔ چبٹ گوشتا ہے شما اپیتگ وارتا ہے نا؟ جواب ہمارے اسکرین ءِ سرا پیش بدار، جواب ویسے بھی صحیح داتا، میں تو چیٹنگ کروائیں۔ مطلب صحیح ہے، مطلب میری سلیکشن ہو گئی۔ اسکرین ءِ سرا نہیں ما لوٹے کہ، ویسے بلکہ میں اسکرین والے بابا جی زاگ میں چیٹنگ کروائی نہ گیا۔ کم کم چلی تے چیٹنگ۔ ہمارے اسکرین ءِ سرا جواب پیش بدارے۔ بالکل صحیح ہے، شر گوشاں۔ چبٹ جو باز وشی ٹیسٹ ہے، کدی کدی کم نا کڑواہٹ بھی بیتی، شتو کم زار بھی بیتی۔ بلے اے باز وشی۔ اور ما گپ جنگ ءَ تاں اپیتگ ءَ، اپیتگ یک چی گوشنتی، ہمے تاک والا پیما شما دیتا؟ ہاں۔ ہمشی تاک چونا ہمے وڑیں اپیتگ، بلے آ باز چی گوشنتی، ترپش ٹائپے۔ اور آ بارش ءِ بعد در کہتے۔ آئی خبر نہ، آئی خبر نہ، بلے شی واسطہ منتوار۔ اور یہ چبٹے۔ چبٹ۔ اے ویسے ایشی نام چی، مطلب، تو بلوچی چبٹ تی گوشنتی، تو اردو تو کوئی جاپانی وغیرہ بھی ورا، جاپانی بھی چبٹ تی تو برو لی مارکیٹ مرو تو جھٹپٹ برو، چبٹ دا، سر چبٹ دا۔ ہاں، بلے ٹرائی کنا نہیں۔ ٹرائی بکنی باز وشی اور ٹرائی چو کنگی میں شمارا گوشاں۔ شی اگر شما فرسٹ ٹائم ورگے تا نا، ہو سکتے اگر زار چبٹ شما دپات گوشاں پدا نہ وری تی۔ شی چھلکے دیر بکنے، لال مرچ، نمک، چاٹ مسالہ، پدا وری۔ ہاں، من ینی چہ دل مان بگی گلے چاروکاں میں مراگش باز وش و مرچکیں ما جو سیلیبریٹ کنگے تھی وتی جو اسے ینگ آرٹسٹانی، بلوچستان ءِ جو ینگ آرٹسٹاں، میں مرچی کہ مراگش باز وش و میں مراگش وار بوتا ہلاس، منی دل نہ گوش کہ مراگش ہلاس بکاں، بلے سجنے سے پہلے موتی گیسٹ ءَ اجازت ہے، پدا شمے کرا اجازت زورا۔ باز باز منتوار شمے منتوار شمے کہ شما مارا منتوار کو۔ مارا وہد دا۔ اور شما چے گوشگ لوٹگے، شمے آخری میسج، ما گوشا بروتی میں جو ینگ آرٹسٹ آیانی واسطہ بلوچستان۔ ما ہمے گوشگ لوٹا کہ شما ہرچی کنگ لوٹگے، یہ پہ شری بکنے، یہ سرا جہد بکنے، محنت بکنے۔ کوئی بھی فیلڈ شما بھی، یا کہ میوزک کے حوالے بھی، یا فلم یا کوئی بھی بتکا کنٹریبیوٹ کنان بکنے۔ شما وتی جستے چپو چاگردا جستے شما جو بھی جستے مردم آ یا ینگسٹرز آئینا انسپائر بکنے اور پازیٹیو جستے چیزاں آئینا دیما آئرگا کوشش بکنے۔ باقی ہمے گوشگ لوٹا کہ مئے جستے چینل ہے، آئی ءَ شما بچارے تاکہ انی دیمترا مئے یک میوزک ویڈیو بھی کائے گی۔ امید ہمیش کہ شمارا باز دوست بھی، اکتوبر ءِ فرسٹ ویک تک ہوپفلی جستے کہتے یا شنگ بھی۔ گڑا آئی ءَ بچار تا شما انسٹاگرام بھی مئے بلوچ ٹوینز ءِ نام ءَ، یوٹیوب اور فیس بک بھی مئے ہمے نام ءَ چے اکاؤنٹ است۔ باقی بس ہمیش کہ اگر چیزے کنگی شمارا، شما وتی مائنڈ بنینتا گڑا یہ بکنے۔ اے مچارے کہ بچا لازم راہ کڈ کاینت، بازیں چڈ بھی کہ آپ بھی کڈ بھی کایاں اور روڈ پرشتا بھی، بلے اودا روگی ہرچ پیم شنا پار کنگی روگی۔ گڑا بس شمے کرا ہرچ ٹیلنٹ ہے، ہرچ وڑا شمے کرا کوئی بھی اسکل ہے یا چاہے اسکل نیست بھی، بس وتی حصہ ادا کنان کنے، وتی حصہ بدے۔ کدی مطلب وتارا آ مکنے، جستے دل برداشتہ مہ بیتا۔ بالکل۔ بس کنان کنے و کنان کنے۔ ہمیں طریقہ۔ بالکل، باز باز منتوار اور شمے واسطہ، شمے فیوچر واسطہ، پورے مئے بلوچ قوم ہمیں چو آرٹسٹ ہے، ینگ آرٹسٹ ہے، اینی واسطہ منی طرف چے، منی وش نیوز طرف چے نیک تمنا ہے، نیک خواہشات۔ منتوار، منتوار۔ باز باز منتوار شمے۔ گلے چاروکاں، مئے مراگش واد بوتا لاس اور باز وشی جو میسج ایشاں دات مئے جو ینگ آرٹسٹاں بلوچستان آیانی واسطہ۔ اور یک چیزے ہستی کہ صلاحیت اللہ پاک کا ہرچ انسان توکا دات۔ بس ہمشی کہ مارا وتی صلاحیتانی پجار کنگ لوٹی کہ مئے توکا کجام صلاحیت ہستاں۔ جب ما وتی صلاحیتانی پجار کنی نی، گڑا ما آیانی تراشگ واسطہ مارا کوشش کنگ لوٹی۔ جب ما کوشش کنی آیانی تراشی، گڑا یک شوق مجسمہ تیار بیتی اور آ مجسمہ انچو روک بیتی، انچو روک بیتی کہ آئی دنیا مردم آئی چارگ واسطہ ترساں اور آئی لوٹ کہ آ مجسمہ میں بچاری۔ اگر ما گوشتی مئے زند استی، مئے زند نیستی بھی، آئی بعد بھی دنیا توکا مئے نام اور مئے پجار بیتی۔ من چو دعاں گوں وتی مراگش اسٹارٹ کن، چو دعاں گوں وتی مراگش ہم ہلاس کنیں۔ وش بہ باتے، خوش بہ باتے، شگرنچ بہ باتے۔ السلام علیکم، اللہ نگہبان۔